آپ شریک ہو جائے. بسم الله الرحمن الرحيم. باب المناقض وقول الله تعالى يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى الآية وجعلناكم شعوبا الآية وقوله واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا وما ينهى من دعوى الجاهلية الشعوب والنسل والبعد والقبائل دون ذلك بالسند المتصل منا إلى الإمام الهمام الحاجز الحجة أمير المؤمنين في الحديث أبي عبد الله محمد بن إسماعيل البخاري رحمه الله تعالى ومتعنا بعلومه وفيوضه بركاته آمين. قال حدثنا خالد بن يزيد الكاهلي وقال حدثنا ابو بكر عن ابي حسن عن سعيد بن جبير عن ابن عباس رضي الله عنهما وعنهم وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا. قال الشعوب والقبائل العظام والقبائل والبطون. وبه قال حدثنا محمد بن بشار قال حدثنا يحيى بن سعيد عن عبيد الله قال حدثني سعيد بن ابي سعيد عن ابيه عن ابي هريره رضي الله عنه وعنهم قال قيل يا رسول الله من اكرم الناس قال اتقاهم قالوا ليس عن هذا نسألك قال فيوسف نبي الله. وبه قال حدثنا قيس بن حفص قال حدثنا عبد الواحد قال حدثنا كليب بن وائل قال حدثتني ربيبة النبي صلى الله عليه وسلم زينب بنت ابي سلمة رضي الله عنهما وعنهم قال قلت لها أرأيت النبي صلى الله عليه وسلم كان من مضر قالت فممن كان إلا من مضر من نذر من بني نذر بن كنانة. وبه قال حدثنا موسى قال حدثنا عبد الواحد قال حدثنا كليب قال حدثتني ربيبة النبي صلى الله عليه وسلم وأظنها زينب رضي الله عنها وعنهم قالت نهى رسول الله صلى الله عليه وسلم عن الدباء والحمد والمقير والمزفة وقلت لها أخبريني النبي صلى الله عليه وسلم من كان من مضرتان قال فمن كان إلا من مضرتان من ولد النذر بن كنانة. وبه قال حدثنا إسحاق بن إبراهيم قال أخبرنا جرير عن عمارة عن أبي زرعة عن أبي هريرة رضي الله عنه وعنه عن رسول الله صلى الله عليه وسلم قال تجدون الناس معدن خيارهم في الجاهلية خيارهم في الإسلام إذا فقهوا وتجدون خير الناس في هذا الشأن أشدهم له كراهية وتجدون شر الناس ذا الوجهين الذي يأتي هؤلاء بوجه ويأتي هؤلاء بوجه. وبه قال حدثنا قتيبة بن سعيد قال حدثنا المغيرة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. أما بعد اس میں یعنی تو بات گزر گئی ہے کہ تجدون الناس معادن لوگوں کے مختلف معادن ہیں یعنی اپنے نسب کے اعتبار سے ان کی اصل مختلف ہیں. خیارہم فی الجاہلیت خیارہم فی الاسلام جو لوگ جاہلیت میں جو قبیلے زیادہ شریف اور کرامت والے سمجھے جاتے تھے اسلام کے بعد بھی وہی زیادہ شرافت والے ہیں. رضا فقہ ہو بشکتے سے ان کا درد فقہ پیدا اور یہ کہ سمجھ آ جائے. پھر آگے فرمایا وہ تجدون خیر الناس فی هذا الشأن اشدهم له کراہیۃ. هذا الشأن سے مراد خلافت ولایت امارت کہ تم سب سے بہتر لوگوں کو ان لوگوں کو پاؤ گے اس خلافت کے معاملے میں جو اس کو زیادہ مکروہ سمجھتے ہوں اپنے لیے یعنی اپنے لیے پسند نہ کرتے ہوں کہ ہمیں امیر بنایا جائے تو وہ لوگ جو ہے سب سے بہتر ہے. یہ حاضر شان سے مراد ہے عمارت اور ولایت. وہ تجدون شر الناس ذا الوجهين الذي يأتي هؤلاء بوجه ويأتي هؤلاء جی. وبه قال حدثنا قتيبة بن سعيد قال حدثنا المغيرة عن ابي الزناد عن الأعرج عن ابي هريرة رضي الله عنه ان النبي صلى الله عليه وسلم قال الناس تبع لقريش في هذا الشأن مسلمهم تبع لمسلمهم وكافرهم تبع لكافرهم والناس معادن خيارهم في الجاهلية خيارهم في الإسلام إذا فقهوا تجدون من خير الناس أشد الناس كراهية لهذا الشأن حتى يقع فيه. باب وبه قال حدثنا مسدد قال حدثنا يحيى قال حدثنا شعبة قال حدثني عبد الملك عن طاووس عن ابن عباس رضي الله عنهما وعنهم إلا المودة في القربى. قال فقال سعيد بن جبير قربى محمد صلى الله عليه وسلم فقال إن النبي صلى الله عليه وسلم لم يكن بطن من قريش إلا وله فيه قرابة فنزلت عليه إلا أن تصلوا قرابة بيني وبينكم. وبه قال لا تلكم إلا المودة في القربى. فرانسے میں فرمایا کہ میں تم سے کوئی اور اجر نہیں مانگتا سوائے اس کے کہ جو قرابت کی محبت کے حقوق ہیں وہ مجھے کم از کم وہ تو دو
جو کہ قریش کے تمام رکن کے اندر نبی کریم صلی اللہ علیہ وسلم کے قرابت موجود تھی، اس واسطے آپ نے یہ بات فرمائی. جی. وبه قال حدثنا علي بن عبد الله قال حدثنا سفيان عن اسماعيل عن قيس عن ابي مسعود يبلغ به النبي صلى الله عليه وسلم قال من ها هنا جاءت الفتن نحو المشرق والجفا وقلب القلوب في الفدادين عن الوبر عند رسول اذناب الابل والبقر في ربيعه ومضر. من ها هنا جاءت الفتن، آپ نے فرمایا مشرق کی طرف اشارہ کر کے زیادہ فتنے جو ہے وہ جہاں سے اب مدینہ منورہ کے مشرق میں نجد بھی ہے اور نجد کے بعد سے عراق ہے، اور سب زیادہ فتنے جو پیدا ہوئے وہ عراق سے پیدا ہوئے، اس واسطے اس کی طرف اشارہ کرنا. اور فرمایا الجفا وہ قلوب فی الفدادین، دل کی سختی جو ہے وہ فدادین میں ہے. فدادین سے مراد ہے جو کاشتکار، جو کاشت کے نام میں لگے ہیں. اہل الوبر، یہ جو اون سے اپنے مکانات بناتے ہیں اون سے. عند اصول اذناب الابل والبقر فی ربیعہ ومضر، وہاں بیچ میں جو ربیعہ اور مضر کے قبائل تھے نجد میں، یہ بڑے وہاں مسلمانوں کے مخالف تھے، اس لیے آپ نے یہ بات کرنا. جی. وبه قال حدثنا ابو اليمان قال اخبرنا شعيب عن الزهري قال اخبرني ابو سلمة بن عبد الرحمن ان ابا هريرة رضي الله عنه قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول الفقر والخيلاء في الفدادين للوبر والسكينة في الغنم والإمام يمان والحكمة يمانية. قالوا عبد الله رحمه الله سميت اليمن لأنها عن يمين الكعبة والشام لأنها عن يسار الكعبة عن يسار الكعبة والمشأمة الميسرة واليد اليسرى الشؤمى والجانب الأيسر الأشم. باب مناقب قريش. وبه قال حدثنا ابو اليمان قال اخبرني شعيب عن الزهري قال كان محمد بن جبير بن مطعم يحدث انه بلغ معاوية رضي الله عنه وعنده في وفد من قريش ان عبد الله بن عمرو بن العاص رضي الله عنه يحدث انه سيكون ملك من قحطان فغضب معاوية فقام فاثنى على الله بما هو اهله. ثم قال ما بعد فانه بلغني ان رجالا منكم يتحدثون احاديث ليست في كتاب الله ولا تذكر عن رسول الله صلى الله عليه وسلم فاولئك جهالكم فاياكم والاماني التي تضل اهلها. فاني سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول ان هذا الامر في قريش لا يعاديه احد الا كتبه الله على وجهه ما قاموا الدين. یہ حضرت عبداللہ بن عمر نے یہ حدیث سنائی تھی کہ ایک بادشاہ ہوگا قحطان کا. یہ اصل میں حدیث ہے قرب قیامت کے قریب، کیونکہ اس کے علامات کے طور پر آپ نے ارشاد فرمائی تھی کہ قحطان کا ایک بادشاہ ہوگا. قحطان جو ہے یمن کا علاقہ ہے، وہ قریش سے تعلق ہے. تو حضرت معاویہ کو خبر ملی تو وہ سمجھے کہ مراد ہے کہ اسی زمانے میں ہوگا. تو اس بات سے حضرت معاویہ نے ناراضگی کا اظہار کیا اور فرمایا کہ بعض لوگ ایسی حدیثیں سناتے ہیں جو رسول کریم صلی اللہ علیہ وسلم کتاب اللہ میں ہے، نہ رسول سے مروی ہیں. ایسے لوگ جاہل ہیں. اور یعقوب الامانی الذی تضل اہلها، بچوں کو آرزوؤں سے جو لوگوں کو گمراہ کر دیتی ہیں. جیسے کہ میں حضور اکرم صلی اللہ علیہ وسلم سنا کہ معاملہ یعنی خلافت کا معاملہ جو قریش میں رہے گا جب تک اب کوئی بھی اس سے دشمنی نہیں کرے گا، مگر اس کو ان لوگوں کو گرا دیں گے جب تک کہ وہ دین پر قائم رہے گا. تو وہ یہ سمجھے کہ اسی زمانے کی بات کر رہے ہیں، اس بات سے انہوں نے ترتیب فرمائی. لیکن عبداللہ بن عمر کی حدیث کی اپنی جگہ صحیح تھی، اور مراد اس سے ہے کہ قیامت کے دن کوئی خاندان کا بادشاہ غالب آ جائے گا. تو اپنی اختیار سے تو قریش کے خلاف کسی کو بنانا درست نہیں تھا، لیکن اگر کوئی غالب آج آ کر بن جائے تو اس کا تو وہ اس کے مخالف نہیں. جی. وبه قال حدثنا ابو نعيم قال حدثنا سفيان عن سعد قال ابو عبد الله وقال يعقوب بن ابراهيم حدثنا ابي عن ابيه قال حدثني عبد الرحمن بن هرمز الأعرج عن ابي هريره رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم قريش والانصار وجهينة ومزينة واسلم واشجع وغفار النوالي ليس لهم مولى دون الله ورسوله. وبه قال حدثنا ابو الوليد قال حدثنا عاصم بن محمد قال سمعت ابي عن ابن عمر رضي الله عنهما وعنهما عن النبي صلى الله عليه وسلم قال لا يزال هذا الامر في قريش ما بقي منهم اثنان. وبه قال حدثنا يحيى بن بكير قال حدثنا ليس عن عقيل عن ابن شهاب عن ابن المسيب عن جبير بن مطعم رضي الله عنه وعنهم قال مشيت انا وعثمان بن عفان الى رسول الله صلى الله عليه وسلم فقال يا رسول الله اعطيت بني المطلب وتركتنا وانما نحن وهم منك بمنزله واحده. فقال النبي صلى الله عليه وسلم انما بنو هاشم وبنو المطلب شيء واحد. وقال ليس حدثني ابو الاسود محمد عن عروه بن الزبير قال ذهب عبد الله بن الزبير مع اناس من بني زهره الى عائشه رضي الله عنها وكانت انقى شيء عليهم لقرابه من رسول الله صلى الله عليه وسلم. وبه قال حدثنا عبد الله بن يوسف قال حدثنا ليس قال حدثني ابو الاسود عن عروه بن الزبير قال كان عبد الله بن الزبير رضي الله عنه وعنهما احب البشر الى عائشه بعد النبي صلى الله عليه وسلم وابي بكر وكان بر الناس بها وكانت لا تمسك شيئا مما جاءها من بسم الله الا تصدقت
فقال ابن الزبير ينبغي أن يؤخذ على يديها. فقالت أيؤخذ على يدي علي نذر إن كلمته فاستشفع إليها برجال من قريش وبأقوال رسول الله صلى الله عليه وسلم خاصة فامتنعت. فقال له الزهريون قال النبي صلى الله عليه وسلم منهم عبد الرحمن بن الأسود بن عبد يغوث والمسور بن مخرمة إذا استأذن فاقتحم الحجاب. ففعل فأرسل إليها ب10 رقاب فاعتقتهم ثم لم تزل تعتقهم حتى بلغت 40. وقالت وددت أني جعلت حين حلفت عملا أعمله فأفرغ منه. یہ واقعہ جو حضرت عروہ بن زبیر نے روایت کیا ہے اس کا خلاصہ یہ ہے کہ حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ جو تھے یہ حضرت عائشہ کے بھانجے تھے اور پھر بعد میں خلیفہ بن گئے تھے مکہ مکرمہ میں ان کی حکومت قائم ہو گئی تھی. اس زمانے میں حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بھی وہیں حجاز میں مقیم تھی اور حضرت عائشہ کیونکہ بڑی سخی خاتون تھی تو اس بات سے جب کہ کوئی آمدنی آتی ان کے بعد سب صدقہ ہی کرتے تھے تقریباً سارے. تو عبداللہ بن زبیر ان کے بھانجے تھے اور خلیفہ بھی تھے. تو ایک دن انہوں نے یہ کہا کہ حضرت عائشہ جو ہے بہت صدقہ زیادہ کر دیتی ہے یہاں تک کہ کچھ بھی ان کے پاس نہیں رہتا. تو میرا خیال ہے کہ ان کے اوپر کوئی پابندی لگانی چاہیے ان کے ہاتھ روکنے چاہیے. یہ بات کہہ دی عبداللہ. تو حضرت عائشہ رضی اللہ تعالیٰ کو جب اطلاع ملی تو وہ ان کو بڑی ناراضگی ہوئی. تو میرے بھانجے ہیں اور وہ اس طرح کریں کہ میرے ہاتھ روک دینے چاہیے. تو انہوں نے قسم کھا لی کہ میں قسم کھاتی ہوں کہ ان سے بات نہیں کروں. عبداللہ بن زبیر یہ قسم کھا لی. اب عبداللہ بن زبیر بڑے پریشان ہوئے اور نبی کریم صلی اللہ علیہ وسلم کے جو ننیال کے لوگ تھے ان سے سفارش کروائی کہ جا کر آپ سفارش کریں کہ عبداللہ بن زبیر سے بات کرنا شروع کریں ناراضگی ختم کریں. حضرت عائشہ نے کہا کہ نہیں میں نہیں مانا. انہوں نے ایسی بات سن. جب یہ دیکھا کہ کوئی اور صورت نہیں ہے تو یہ بنو زہرہ کے لوگ تھے جو روس کے ننیال کے لوگ انہوں نے حضرت عبداللہ بن زبیر سے کہا کہ ایسا کرنا تم ہمارے ساتھ چلو حضرت عائشہ کے پاس اور ہم گھر کے باہر سے اجازت مانگیں گے. تو جب ہم ہمیں اجازت دیں گے تو تم بھی گھس جانا. تو حضرت عبداللہ بن زبیر ان کے ساتھ گئے اور جا کر بنو زہرہ کے لوگوں نے حضرت عائشہ سے پوچھا کہ ہم آپ کے پاس آنے کی اجازت چاہتے ہیں. حضرت عائشہ نے فرمایا آ جائیے اجازت ہے. تو انہوں نے کہا ہم سب آ جائیں. یہ پوچھا ہم سب آ جائیں. تو حضرت عائشہ نے کہا ہاں سبھی آ جائیں. تو عبداللہ بن زبیر وہاں موجود تھے ہم سب کے سب وہ بھی داخل تھے. تو وہ بھی اندر داخل ہو گئے اور جا کر حضرت عائشہ کو راضی کرنے کی کوشش کی منایا کہا کہ آپ خدا کے لیے مجھے معاف کرتے ہیں. تو اس کے بعد حضرت عائشہ راضی ہو. راضی ہونے کے بعد کیونکہ قسم کھائی تھی کہ میں بات نہیں کروں گی. اب یہ کہا تھا اصل میں لفظ جو استعمال کیا تھا حضرت عائشہ نے وہ یہ تھا کہ علیہ نظر و کہ اگر میں بات کروں تو میرے اوپر نظر آئے. کوئی نظر متعین نہیں. تو اب حضرت عائشہ نے سوچا کہ میں قسم نظر مان لی تھی. نظر کے اندر تعین کوئی نہیں کی تھی. تو غلام آزاد کرتے نہیں آ سکتے 40 غلام آزاد. اور پھر فرمایا کہ کاش کے میں اس کو جب سے نظر مان رہی تھی تو نظر کے اندر کوئی تعین کر دیتی تو ایک مرتبہ اس کو وہ کام کر کے فارغ ہو جاتے. لیکن میں کیونکہ مطلق نظر کا لفظ بولا تھا اس بات سے اب میں 40 غلام آزاد کرنے کے بعد بھی بڑا دل میں تردد ہے تو پتہ نہیں میری نظر پوری ہوئی ہے نہیں. یہ ہے مطلب. فرماتے ہیں کان عبداللہ بن زبیر احب البشر الی عائشہ. عبداللہ بن زبیر جو ہے حضرت عائشہ کو بہت محبوب تھے. بھاجے کے بعد نبی صلی اللہ علیہ وسلم ابو بکر حضور کے بعد اور ابو بکر صدیق کے بعد وکان ابر الناس بها. اور عبداللہ بن زبیر جو تھے وہ حضرت عائشہ کے ساتھ بہت نیک سلوک کرنے والے تھے. وکانت لا تمسك شيئا مما جاءها من رزق الله الا تصدق. اور حضرت عائشہ کا معمول یہ تھا کہ جو بھی اللہ کا رزق ان کے پاس آتا تو اس کو صدقہ کر دیتے. وقال ابن زبیر ينبغي ان يؤخذ على يديه. ان کے ہاتھوں پر کچھ پابندی لگانی چاہیے. وقالت تو عائشہ نے کہا يؤخذ على يديه علي نذر ان كلم. یہ جملہ بولی. واستشفع عليها برجال من قريش. تو قریش کے کچھ لوگوں سے سفارش کروائی وہ بھی اخبار رسول اللہ صلی اللہ علیہ وسلم خاص اور نبی کریم صلی اللہ علیہ وسلم کے جو ننیال کے لوگ تھے ان سے سفارش کروائی. کم تنہا حضرت عائشہ انکار کرتی رہی. وقال الزہریون اقوال نبی صلی اللہ علیہ وسلم. بنو زہرہ کے لوگوں نے جو حضور کے اقوال تھے
جن میں عبدالرحمن اکبر بن یغوث بھی تھے، بالکل ابن مخرمہ بھی تھے. انہوں نے عبداللہ بن زبیر سے کہا کہ جب تأذنا فافتح بالحجاز، جب ہم اجازت لے لیں کہتے ہیں تم بھی گھس جانا کر. ففعل، انہوں نے ایسے کیا. دوسری روایت میں وہ تراضا کی ہے تو انہوں نے کہا کہ ہم سب آ جائیں، انہوں نے کہا سب آ جائیں. فارسل الیہا بنحس الرقاب فاعتقت، حضرت عبداللہ بن زبیر نے بعد میں 10 غلام بھیجے کہ آپ ان کو اپنے نظر کے کفارے کے طور پر اس کو ہاتھ سے آزاد کر دیں. فأدخلتم لم تزل ترزقهم حتى بلغت 40، 40 غلام تک آزاد کیے. وقالت وجدت انی جعلت حين حلفت عملا اعمل، کہ مجھے خیال ہوتا ہے کہ اگر میں جب حلف کر رہی تھی تو کوئی عمل متعین کر لیتی جو میں کرتی فأفرغ منه تو اس سے میں فارغ ہو جاتی، لیکن اب فارغ نہیں ہو سکتی کیونکہ اندر اس کو مطلق کیا. یہ وہاں پر بھی آئے گی کتاب الایمان والنذور وغیرہ. جی باب نزل القرآن بلسان قريش. وبه قال حدثنا عبد العزيز بن عبد الله قال حدثنا ابراهيم بن سعد عن ابي شهاب عن انس ان عثمان رضي الله عنه وعنهم دعا زيد بن ثابت وعبد الله بن الزبير وسعيد بن العاص وعبد الرحمن بن الحارث بن هشام فنسقوها في المصاحف. وقال عثمان للرهط القرشيين ثلاثة إذا اختلفتم أنتم وزيد بن ثابت بشيء من القرآن فاكتبوه بلسان قريش فإنما نزل بلسان ففعلوا ذلك. تفسیر کی آیت فضائل القرآن. باب نسبة اليمن إلى إسماعيل عليه السلام. منهم أسلم بن أرث بن حارث بن عامر بن عامر بن خزاعة. وبه قال حدثنا مسدد قال حدثنا يحيى عن يزيد بن أبي عبيد قال حدثنا سلمة رضي الله عنه قال خرج رسول الله صلى الله عليه وسلم على قوم من أسلم يتنازلون في السوق فقال ارموا بني إسماعيل فإن أباكم كان راميا وأنا مع بني فلان لأحد الفريقين فأمسكوا بأيديهم. قال فقال ما لهم قالوا وكيف نرمي وأنت مع بني فلان قال ارموا وأنا معكم كلكم. باب وبه قال حدثنا ابو معمر قال حدثنا عبد الوارث عن الحسين عن عبد الله بن بريدة قال حدثني يحيى بن يعمر ان ابا الاسود الدولي حدثه عن ابي ذر رضي الله عنه انه سمع النبي صلى الله عليه وسلم يقول ليس من رجل ادعى لغير ابيه وهو يعلمه الا كفر بالله ومن ادعى قوما ليس له فيه نسب فليتبوأ مقعده من النار. وبه قال حدثنا علي بن عياش قال حدثنا حديث قال حدثني عبد الواحد بن عبد الله النصري وقال سمعت واصلة بن الأسقع رضي الله عنهم يقول قال رسول الله صلى الله عليه وسلم إن من أعظم الكراء أن يدعي الرجل إلى غير أبيه أو يري عينه ما لم ترى أو تقول على عينه ما لم ترى، يعني وہ کوئی ایسا خواب بیان کرے جو اسے نہیں دیکھا. أو تقول على رسول الله صلى الله عليه وسلم ما لم يقل. وبه قال حدثنا مسدد قال حدثنا حماد عن أبي جمرة قال سمعت ابن عباس رضي الله عنهما وعنهم يقول قدم وفد عبد القيس على رسول الله صلى الله عليه وسلم فقالوا يا رسول الله إن هذا الحي من النبي قد حالت بيننا وبينك الكفار مزرف فلسنا نخلص إليك إلا في كل شهر فلو أمرتنا بأمر نأخذه عنك ونبلغه من وراءنا. قال أمركم ب4 وأنهاكم عن 4 الإيمان بالله وشهادة أن لا إله إلا الله وإقام الصلاة وإيتاء الزكاة وأن تؤدوا إلى الله خمس ما غنمتم وأنهاكم عن الدباء والحنظل والنقير والمزفت. وبه قال حدثنا أبو اليمان قال أخبرنا شعيب عن الزهري قال حدثني سالم بن عبد الله أن عبد الله بن عمر رضي الله عنهما وعنهم قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول وهو على المنبر ألا إن الفتنة هنا يشير إلى المسجد ومن حيث يطلع قرن الشيطان. باب ذكر أسلم وغفار ومزينة وجهينة وأشجعة. وبه قال حدثنا أبو نعيم قال حدثنا سفيان عن سعد بن إبراهيم عن عبد الرحمن بن هرمز عن أبي هريرة رضي الله عنه قال قال النبي صلى الله عليه وسلم قريش والأنصار وجهينة ومزينة وأسلم وغفار وأشجع الموالي ليس لهم مولى دون الله ورسوله. وبه قال حدثنا محمد بن غرير الزهري قال حدثنا يعقوب بن إبراهيم عن أبيه عن صالح قال حدثنا نافع أن عبد الله رضي الله عنه أخبره أن رسول الله صلى الله عليه وسلم قال على المنبر غفار غفر الله لها وأسلم صالمها الله وصيد عصت الله ورسوله. وبه قال حدثنا محمد قال حدثنا عبد الوهاب الثقفي عن أيوب عن محمد عن أبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال أسلم صالمها الله وغفار غفر الله لها. وبه قال حدثنا قتيبة قال حدثنا سفيان قال حدثنا قبيصة قال حدثنا سفيان قال وحدثنا محمد بن بشار قال حدثنا ابن مهدي عن سفيان عن عبد الملك بن عمير عن عبد الرحمن بن أبي بكرة عن أبيه رضي الله عنه قال قال النبي صلى الله عليه وسلم أرأيتم إن كان جهينة ومزينة وأسلم وغفار خيرا من بني تميم ومن بني أسد ومن بني عبد الله بن غطفان ومن بني عامر بن صعصعة. فقال رجل خابوا وخسروا فقال هم خير من بني تميم ومن بني أسد ومن بني عبد الله بن غطفان ومن بني عامر بن صعصعة. وبه قال حدثنا محمد بن بشار قال حدثنا غندر قال حدثنا شعبة عن محمد بن يعقوب قال سمعت عبد الرحمن بن أبي بكرة عن أبيه رضي الله عنه عنهم أن الأقرع بن حابس قال للنبي صلى الله عليه وسلم إنما بايعت سراق الحجيج من أسلم وغفار ومزينة وأحسبه وجهينة ابن أبي يعقوب الشكة
قال النبي صلى الله عليه وسلم أرأيت إن كان أسلم وغفار ومزينة وأحسبه وجهينة خيرا من بني تميم وبني عامر وأسد وغطفان خابوا وخسروا؟ قال نعم. قال والذي نفسي بيده إنه لأخير منهم. یہ اقرا ابن حابس جو ہیں یہ بنو تمیم سے تعلق رکھتے تھے اور اسلام کو لے آئے تھے، لیکن اسلام کی ایسے ہی ظلم قدم کا تھا ان کا. انہوں نے اس مرتبہ نبی کریم صلی اللہ علیہ وسلم سے کہا کہ انما بایعۃ سراق الحجیج، آپ سے جن لوگوں نے بیعت کی ہے یہ وہ لوگ ہیں جو حاجیوں کو لوٹنے والے ہیں، حاجیوں کی چوریاں کرتے ہیں. یعنی اسلم کا قبیلہ، غفار کا قبیلہ، مزینہ کا قبیلہ. اور راوی کہتے ہیں میرا خیال ہے جو ہے نا بھی کہا تھا ابن ابی یعقوب شک، ابن ابی یعقوب جو راوی ہیں وہ شک ہے ان کو کہ جو ہے نا بھی کہا. تو نبی کریم صلی اللہ علیہ وسلم نے جواب میں فرمایا کہ یہ بتاؤ ارائیت ان کان اسلم و غفار و مزینہ، کہ جن قبیلوں کی تم برائی کر رہے ہو کہ یہ حاجیوں کی چوریاں کیا کرتے تھے، اسلم، غفار اور مزینہ. اور جیسا کہ راوی کو شک ہے جو ہے نا بھی شاید اس میں کہا تھا، اگر یہ بنو تمیم، بنو عامر، بنو اسد، بنو غطفان سے بہتر ہوں تو بتاؤ کیا خابو و خسرو، جو بنو تمیم اور بنو اسد کے لوگ وغیرہ کے لوگ یہ خائب و خاسر ہوں گے کہ نہیں؟ کہ جب ان سے بنو تمیم سے بہتر ہوئے وہ مزینہ جوہینہ وغیرہ کے لوگ تو یہ لوگ خائب و خاسر ہوں گے یا نہیں؟ علی خود بنو تمیم کے ساتھ مسئلے سے اقرا ابن حابس. قال نعم، تو نے کہا کہ ہاں اگر وہ اچھے ہوئے تو یقیناً یہ لوگ جو ہیں یہ خائب و خاسر ہوں گے. تو آپ نے فرمایا والذی نفسی بیدہ انہم لأخیر، جب اسلم، غفار، مزینہ وغیرہ جن کی تم برائی کر رہے ہو کہ بنو تمیم، بنو عامر وغیرہ سے بہتر ہے. جی. وبه قال حدثنا سليمان بن حرب قال حدثنا حماد بن زيد عن أيوب عن محمد عن أبي هريرة رضي الله عنه قال أسلم وغفار وشيء من مزينة وجهينة، أو قال شيء من جهينة ومزينة خير عند الله، أو قال يوم القيامة من أسد وتميم وهوازن وغطفان. باب ذكر قحطان. وبه قال حدثنا عبد العزيز بن عبد الله قال حدثني سليمان بن بلال عن ثور بن زيد عن ابي الغيث عن ابي هريره رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال لا تقوم الساعه حتى يخرج رجل من قحطان يسوق الناس بعصاه. باب ما ينهى عنه من دعوه الجاهليه. وبه قال حدثنا محمد قال اخبرنا مخلد بن يزيد قال اخبرنا ابن جريج قال اخبرني عمرو بن دينار انه سمع جابر رضي الله عنه يقول غزونا مع النبي صلى الله عليه وسلم وقد صاب معه ناس من المهاجرين حتى كثروا، وكان من المهاجرين رجل لعاب فكسى انصاريا فغضب الانصاري غضبا شديدا حتى رجعه، وقال الانصاري يا للانصار وقال المهاجري يا للمهاجرين، فخرج النبي صلى الله عليه وسلم فقال ما بال دعوى اهل الجاهليه، ثم قال ما شانهم فاخبر بكسعه المهاجريه الانصاريه، قال فقال النبي صلى الله عليه وسلم دعوها فانها خبيثه. وقال عبد الله بن ابي بن سلوله لقد تداعوا علينا لئن رجعنا الى المدينه ليخرجن الاعز منها الاذل، فقال عمر ولا تقول هذا الحديث يعني عبد الله، فقال النبي صلى الله عليه وسلم لا يتحدث الناس انه كان يقتل اصحابه. یہ فرماتے ہیں حضرت جابر رضی اللہ عنہ کہ غزونا مع النبی صلی اللہ علیہ وسلم وقد صاب معه ناس من المهاجرين حتى كثروا. نبی کریم صلی اللہ علیہ وسلم کے ساتھ گئے تھے اس غزوے میں مہاجرین کی بہت بڑی تعداد، یہاں تک کہ بہت زیادہ ہو گئے. وکان من المهاجرين رجل لعاب، مہاجرین میں ایک صاحب تھے وہ ذرا سلینڈر قسم کے تھے، یعنی لوگوں سے بڑا مذاق کیا کرتے تھے. بکسا انصاریہ، تو انہوں نے حضرت ایک انصاری صحابی کو لات مار دی. پتہ نہیں کوئی جھگڑا ہو گیا تھا یا ویسے مذاق میں مار دی. بغضب انصاری غضبا شدیدا، وہ انصاری صحابی بہت ناراض ہوئے. حتی تداعوا، یہاں تک کہ انہوں نے اپنے حامیوں کو دعوت دے دی کہ آؤ بھائی مقابلہ کریں. وقال الانصاری جان الانصار وقال المہاجری جان المہاجر، انصاری نے انصاریوں کو آواز دی کہ آؤ بھائی میری مدد کے لیے، اور مہاجر نے مہاجرین کو آواز دے دی کہ تم آؤ ہماری مدد کے لیے. فخرج النبی صلی اللہ علیہ وسلم، نبی کریم صلی اللہ علیہ وسلم باہر نکلے. فقال ما بال دعوی اہل الجاہلیہ، یہ جاہلیت کی کیا پکار تمہیں لگائی ہے کہ انصاری کو پکار رہے ہیں اور مہاجرین کو پکار رہے ہیں. یہ عصبیت کی دعوت ہے جو اسلام نے بالکل ختم کر دی. ثم قال ما شأنهم، پھر پوچھا کہ کیا قصہ ہے. فأخبر بقتل المهاجرين الانصاری، تو آپ کو بتایا گیا کہ اس مہاجر نے انصاری کو لات مار دی. قال فقال النبي صلی اللہ علیہ وسلم دعوها فإنها خبيثة،
اس نعرے کو جو مہاجر کا نعرہ لگائے اور انصار کا نعرہ لگائیں، اس کو چھوڑو، اس لیے کہ یہ خبیث نعرہ ہے۔ اور دوسری روایت میں آتا ہے کہ آپ کو فرمایا کہا منتنا، یہ بدبودار۔ تو تعصب یعنی عصبیت اپنے وطن یا اپنے قبیلے کی بنیاد پر ایک دوسرے کی مدد کرنا، یہ دیکھ کے بغیر کہ کون حق پر ہے کون باطل پر ہے، اور عصبیت کی بنیاد پر لوگوں کو جمع کرنا، یہ اس کو فرمایا کہ بدبودار نعرہ ہے۔ اور ہمیشہ جب بھی مسلمانوں کے اندر خرابی آئی ہے تو وہ اسی بدبودار نعرے کی وجہ سے آئی کہ آدمی اپنی زبان بولنے والے کو، اپنے وطن میں رہنے والے کو، اپنے قبیلے سے وابستہ لوگوں کو ایک سمجھے، اپنی جماعت سمجھے، اور دوسری زبان والے، دوسرے وطن والے، دوسرے قبیلے والے کو اپنا مخالف سمجھے، اور اس بنیاد پر وحدتیں قائم ہوں، وطنی بنیاد پر، لسانی بنیاد پر۔ اس کو نبی کریم صلی اللہ علیہ وسلم نے بدبودار قرار دیا۔ عبداللہ بن ابی بن سلول جو رائے منافقین تھا، اس نے اس موقع کو سے فائدہ اٹھاتے ہوئے مسلمانوں میں نفاق پیدا کرنے کی، اتفاق پیدا کرنے کی کوشش کی، اور کہا کہ عقد کا دعو علینا، کہ یہ انہوں نے ہمارے خلاف ایک دوسرے کو دعوت دی ہے، اہل مدینہ کے خلاف۔ تو دوسری روایت میں آتا ہے کہ اس نے کہا کہ ان کی مثال مہاجروں کی تو ایسی ہے کہ سمجھ قلب کا یا کل کا، کہ اپنے کتے کو موٹا کرو تاکہ وہ تمہیں کھا جائے۔ یعنی ہم نے ان کو یہاں پر پناہ دی ہے اور ان کو سامان ایک فراہم کیا ہے، اس کے نتیجے میں یہ ہم پر غالب آئے ہیں۔ قرآن کہا لے بچانا نہیں مجھے اصل یہ بات ہم نے کہی۔ تو کالا عمر عمر نے فرمایا کہ اللہ نقص حاضر کبھی حضرت تیار سے ایسے کام کے لیے، تو یعنی عبداللہ فقال نبی صلی اللہ علیہ وسلم، آپ نے فرمایا کہ لا یہ تحدث الناس، کہیں ایسا نہ ہو کہ لوگ یہ باتیں کریں انه كان يقتل اصحابه، کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم اپنے اصحاب کو قتل کرتے، کیونکہ لوگ تو ان کو اپنے ہمارے اصحاب میں جو سمجھتے ہیں اگرچہ ہیں نہیں، اس واسطے اس میں غلط پروپیگنڈا کرنے کا موقع ملے گا، اس واسطے قتل کرنے کی آپ کو اجازت ہے۔ جی وبه قال حدثنا ثابت بن محمد قال حدثنا سفيان عن الأعمش عن عبد الله بن مرة عن مسروق عن عبد الله رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم، وعن سفيان عن زبيد عن إبراهيم عن مسروق عن عبد الله رضي الله عنه عنهم عن النبي صلى الله عليه وسلم قال ليس منا من ضرب الخدود وشق الجيوب ودعا بدعوى الجاهلية. باب قصة خزاعة. وبه قال حدثنا إسحاق بن إبراهيم قال حدثنا يحيى بن آدم قال حدثنا إسرائيل عن أبي حصين عن أبي صالح عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال عمرو بن لحي بن قمعة بن سندف أبو خزاعة. عمرو بن لحي بن قمعة بن سندف یہ قبیلہ خزاعہ کا باپ تھا، اور جو وہی طبقہ جس نے سب سے پہلے بت پرستی جاری کی اہل عرب، اور جس نے صاحبہ جانور بنائے، آگے آ رہا ہے اگلی حدیث میں۔ اور حدیث میں ہے کہ قیامت کے دن اس یہ آئے گا اس حالت میں کہ یہ اپنی آنتوں کو کھینچ رہا ہوگا جہنم میں، کتب یجر کتبہ فی النار، یعنی جہنم میں یہ اپنی آنتوں کو کھینچتا ہوا جائے گا جہنم کے اندر۔ اللہ بچائے۔ یہ سب سے پہلا وہ شخص ہے جس نے کہ بت پرستی کی بنیاد ڈالی اور ساتھ ساتھ صاحبہ بنا، جانوروں کو صاحبہ بنائے، بتوں کے نام پر چھوڑے۔ جی وبه قال حدثنا ابو اليمان قال اخبرنا شعيب عن الزهري قال سمعت سعيد بن المسيب قال البحيرة التي يمنع ضرها للطواغيت ولا يحلبها احد من الناس والصائبة التي كانوا يسيبونها لآلهتهم فلا يحمل عليها شيء. قال وقال ابو هريرة رضي الله عنه قال النبي صلى الله عليه وسلم رأيت عمرو بن عامر الخزاعي يجر قصبه في النار وكان اول من سيب السوائب. قصة اسلامية بالذر وبعد میں خود پڑھ لیتا ہوں اور ترجمہ ساتھ حضرت ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ کے اسلام کا قصہ اور باب القصہ کے زمزم. به قال حدثنا زيد بن أخزب قال حدثنا أبو قتيبة سلم بن قتيبة قال حدثني مسلم بن سعيد القصير قال حدثني أبو جمرة قال لربت عباس رضي الله عنه. ابو جمرہ کہتے ہیں کہ امشد اللہ بن عباس نے فرمایا کہ الا اخبركم باسلام ابي ذر، کیا میں تمہیں بتاؤں کہ ابو ذر غفاری رضی اللہ عنہ کے اسلام لانے کا کیا واقعہ ہوا تھا؟ قال قلنا بلا قال ابو ذر، انہوں نے فرمایا کہ ابو ذر نے خود جو واقعہ سنایا ہے رضی اللہ عنہ. فرماتے ہیں کہ كنت رجلا من غفار، میں قبیلہ غفار کا ایک آدمی تھا.
فبلغنا ان رجلا قد خرج بمکہ یزعم انه نبی، ہمیں وہاں قبیلہ غفار میں اطلاع ملی کہ مکہ مکرمہ میں ایک صاحب ظاہر ہوئے ہیں جو دعویٰ کرتے ہیں کہ وہ نبی ہیں۔ فقلت لاخی، تو میں نے اپنے بھائی سے کہا، ان کے بھائی سے انیس رضی اللہ تعالیٰ، ان سے کہا کہ انطلق الی ھذا الرجل، کہ ذرا جاؤ ان صاحب کے پاس، وکلمہ واتنی بخبر، اور جا کر بات کرو اور خبر لے کر آؤ میرے پاس کہ وہ کس قسم کے آدمی ہیں اور کیا چاہتے ہیں۔ فلقیہ ثم رجع، وہ گئے حضور سے ملاقات کی اور واپس لوٹ کر آئے۔ فقلت ما عندک، پوچھا میں نے کہ بھائی کیا خبر لائے ہو؟ فقال والله لقد رأيت رجلا يأمر بالخير وينهى عن الشر، میں نے کہا میں تو ایسا صاحب کو دیکھا ہے کہ جو خیر کا حکم دیتے ہیں شر سے روکتے ہیں۔ فقلت له، تو میں نے ان سے کہا کہ لم تکفینی من الخبر، تم نے مجھے شفا نہیں دی خبر، ان کو تفصیلات نہیں لائے، مجھے کہہ رہا ہوں خیر کی خبر دیتے ہیں، خیر کا حکم دیتے ہیں، شر سے روکتے ہیں، کیا مراد ہے خیر سے اور کس قسم کے خیر کی دعوت دیتے ہیں، کس قسم کے شر سے روکتے ہیں، یہ تفصیلات کچھ بتائی نہیں، لہٰذا مجھے شفا نہیں۔ فاخذت جرابا وعصا، تو میں نے ایک وہ مشکیزہ لیا جس میں کھانا وانا کچھ رکھتا اپنا، وعصا، اور ایک لاٹھی اٹھائی، تو ما اقبلت الی مکہ، اب خود کیا میں کر مکہ مکرمہ۔ فجعلت لا اعرف، اب میں جانتا پہچانتا تھا نہیں میں حضور اکرم صلی اللہ علیہ وسلم کو کہ وہ کون ہے، واقعہ ان اسأل عنہ، اور لوگوں سے پوچھنا کہ محمد صلی اللہ علیہ وسلم کون ہے، یہ بھی مجھے پتہ نہیں تھا، کیونکہ مجھے پتہ تھا کہ لوگ ان کے مخالف ہیں، اور اگر میرے بارے میں سنیں گے یا جانیں گے کہ میں ان کی تلاش میں آیا ہوں تو کہیں میرے ساتھ کوئی زیادتی نہ کریں۔ واشرب من ماء زمزم واقول فی المسجد، تو میں نے یہ کیا کہ زمزم کا پانی پیتا رہا اور مسجد میں کھڑا رہا۔ قال فمر بی علی، تو اسی دوران ایک دن حضرت علی میرے پاس سے گزرے، فقال کأن الرجل غریب، حضرت علی نے کہا تو ایسا لگتا ہے کہ یہ کوئی صاحب جو ہیں وہ غریب ہیں، یعنی اجنبی ہیں، کوئی باہر سے مسافر آئے۔ اور قال قلت نعم، فقال فانطلق الى المنزل، انہوں نے کہا کہ آؤ چلو ہمارے ساتھ گھر چلو۔ قال فانطلقت معه لا يسألني عن شيء ولا أخبره، میں ان کے ساتھ چلا، وہ نہ مجھ سے کچھ بات پوچھ رہے تھے نہ میں بتا رہا تھا کہ کیوں آیا ہوں۔ فلما اصبحت غدوت الى المسجد لأسأل عنه، جب صبح ہوئی تو دوبارہ میں مسجد میں چلا گیا اور تاکہ حضور کے بارے میں کچھ معلومات کروں۔ وليس أحد يخبرني عنه بشيء، قال فمر بي علی، حضرت دوبارہ گزرے میرے پاس سے، فقال اما نال للرجل يعرف منزله، کہ کیا بھائی آج اس شخص کو ابھی تک یہ حاصل نہیں ہوا کہ اپنی منزل کو پہچان لیتا کہ کہاں جانا ہے اس کو، منزلہ بعد اب تک۔ قال قلت لا، قال فانطلق اسماعیل، انہوں نے کہا تو چلو میرے ساتھ۔ قال فقال ما امرک، اس سے پوچھا نے کہ بھائی کیا قصہ ہے، آپ کیا چاہتے ہو؟ وما اقدمک هذه البلدہ، اور تمہیں اس شہر میں کیا چیز لے کر آئی؟ قال قلت له ان كتبت علي اخبرتك، تو میں نے کہا اگر تم اپنے حد تک میں جو رکھو چباؤ میری بات کو تو بتاؤں۔ قال فإني أفعل، حضرت علی نے کہا کہ ٹھیک ہے میں ایسا ہی کروں گا، تمہاری بات چھپاؤں گا۔ قال قلت له، میں نے ان سے کہا کہ بلغنا انه قد خرج هؤلاء رجل يزعم انه نبي، فأرسلت أخي ليكلمه فرجع ولم يسقني من الخبر فأردت أن ألقاه، میں ان سے ملنے کے لیے آیا۔ فقال له، تو حضرت علی نے حضرت ابوذر سے کہا کہ اما انک قد رشدت، اب سمجھ لو کہ تمہیں صحیح راستہ مل گیا ہے، رشدت تمہیں ہدایت دے دی گئی ہے، صحیح راستے کا پتہ دے دیا جاتا ہے۔ آگا وجہی ملے، میرا رخ اسی طرف ہے جیسے میں حضور کے پاس ہی جا رہا ہوں، فتبعنی، میرے پیچھے چلو، ادخل حیث ادخل، جہاں میں داخل ہوں تم بھی داخل ہو جانا۔ فإنی ان رأیت احدا اخاف علیہ، اگر میں کوئی ایسے شخص کو دیکھوں گا جس کا مجھے اندیشہ ہوگا کہ تمہارے اوپر کہ وہ تمہارے ساتھ کوئی زیادتی کرے گا، تو قمت إلى الحارث كأني أصبح نعيم، تو میں ایک دیوار کی طرف ہو جاؤں گا، کھڑا ہو جاؤں گا اس انداز سے جیسے کہ میں اپنا جوتا ٹھیک کر رہا ہوں۔ وَمَا أَنْتَ، اور تم آگے نکل جانا، تم آگے نکل جانا۔ فَمَضَىٰ وَمَضَيْتُ مَعَهُ حَتَّىٰ دَخَلَ وَدَخَلْتُ مَعَهُ، چنانچہ وہ چلے یہاں تک کہ میں ان کے ساتھ داخل ہوا حضور کے پاس علی نبی صلی اللہ علیہ وسلم۔ فقلت له، میں نے حضور سے پوچھا کہ اعرض علیہ الاسلام،
اسلام جس کی آپ دعوت دیتے ہیں وہ مجھ پر پیش کیجیے. فعرض آپ نے مجھے پیش کیا. فاسلمت مکان تو میں ان کی جگہ اسلام لے آیا. فقال لي ابا ذر اكتب هذا الامر. حضور نے مجھ سے فرمایا کہ ابو ذر اس معاملے کو چھپاؤ ورجع الى بلدك اور اپنے شہر کو لوٹ جاؤ. فاذا بلغك ظهورنا جب تمہیں اطلاع ملے ہمارے غالب آنے کی کہ ہم غالب آ گئے ہیں فاقبل تو اس وقت آ جائیں. فقلت تو میں نے کہا والذی بعثک بالحق لأصرخن بها بین اصولی. قسم اللہ کی جس نے آپ کو حق دے کر بھیجا میں تو پکار کر کہوں گا یہ بات ان کے عین درمیان جا کر کافروں کے کہ اسلام لے آئے. فجاء المسجد وقریش بھی مسجد میں آئے تو وہاں قریش بیٹھے ہوئے تھے. فقال یا معاشر قریش انی اشهد ان لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله. فقالوا تو قریشوں نے کہا قوموا الى هذا الصادق. اس صادق کی طرف کھڑے ہو جاؤ. صادق کہتے ہیں پتھر ستارہ پرست لوگ ہوتے تھے لیکن جب کوئی مسلمان ہو جاتا تھا وہ صادق کہتے ہیں. فقاموا فضربت لابونا اتنا مجھے مارا گیا کہ میں مرنے کے قریب ہو گیا. فادركني العباس حضرت عباس نے مجھے آ کر پکڑا. فاكب علي مجھ پر جھکے. ثم اقبل عليهم پھر مارنے والوں کی طرف متوجہ ہوئے. فقال اور فرمایا ويلكم تقتلون رجلا من غفار. غفار کے ایک آدمی کو تم قتل کر رہے ہو. ومتجركم ومركم على غفار. تمہارے تجارت کی جگہ اور تمہارے گزرنے کی جگہ وہ غفار سے ہو کر گزرتی ہے. تو اگر تم وہاں کے کسی آدمی کو مارو گے تو غفار کے لوگ جو ہے تمہارا راستہ بند کر دیں گے. فاقلعوا عني تو وہ مجھ سے بعد آ گئے. فلما اصبحت الغد جب اگلے دن صبح ہوئی تو رجعت دوبارہ دیا میں مسجد میں. فقلت مثل ما قلت بالامس دوبارہ ہوئی کلمہ توحید و کلمہ شہادت کہا. فقالوا قوموا الى هذا الصادق صادق فسمع بي مثل ما سمع بالامس. جو کام جو انہوں نے پہلے کیا تھا آج بھی کیا. فادركني العباس فقد جو وقال مثل فقال به بالامس قال فكان هذا اول الاسلام ابي بكر. باب جهل العرب. وبه قال حدثنا ابو النعمان قال حدثنا ابو عوانة عن بشر عن سعيد بن جبير عن ابن عباس رضي الله عنهما وعنهم قال اذا سرك ان تعلم جهل العرب فاقرأ ما فوق 30 و100 في سورة الانعام قد خسر الذين قتلوا اولادهم سفها بغير علم الى قوله قد ضلوا وما كانوا مهتدين. باب من انتصر الى ابائه في الاسلام والجاهليه. وقال ابو عمر وابو هريره رضي الله عنهما عن النبي صلى الله عليه وسلم ان الكريم ابن الكريم ابن الكريم ابن الكريم يوسف ابن يعقوب ابن اسحاق ابن ابراهيم الخليل الله. وقال البراء عن النبي صلى الله عليه وسلم انا ابن عبد المطلب. وبه قال حدثنا عمر بن حفص قال حدثنا ابي قال حدثنا الاعمش قال حدثني عمرو بن مرة عن سعيد بن جبير عن ابن عباس رضي الله عنهما وعنه قال لما نزلت وانذر عشيرتك الاقربين جعل النبي صلى الله عليه وسلم ينادي يا بني فهر يا بني عدي ببطون قريش. وقال لنا خبيثة. حدثنا سفيان عن حبيب بن ابي ثابت عن سعيد بن جبير عن ابن عباس رضي الله عنهما وعنه قال لما نزلت وانذر عشيرتك الاقربين جعل النبي صلى الله عليه وسلم يدعوهم قبائل. وبه قال حدثنا ابو اليمان قال اخبرنا شعيب قال حدثنا ابو الزناد عن الاعرج عن ابي هريره رضي الله عنه ان النبي صلى الله عليه وسلم قال يا بني عبد مناف اشتروا انفسكم من الله يا بني عبد المطلب اشتروا انفسكم من الله يا ام الزبير بن العوام عمة رسول الله يا فاطمة بنت محمد اشتريا انفسكما من الله لا املك لكما من الله شيئا سلاني من مال ما شئتما. باب ابن وقت القوم ومولى القوم منهم. وبه قال حدثنا سليمان بن حرب قال حدثنا شعبة عن قتادة عن انس رضي الله عنه قال دعا النبي صلى الله عليه وسلم الانصار خاصة فقال هل فيكم احد من غيركم قالوا لا الا ابن اخت لنا. فقال النبي صلى الله عليه وسلم ابن اخت القوم منهم. باب قصة الحبش وقول النبي صلى الله عليه وسلم يا بني أرشدة. وبه قال حدثنا يحيى بن بكير قال حدثنا ليس عن وقيل عن ابن شهاب عن عروة عن عائشة رضي الله عنها وعنهم أن أبا بكر دخل عليها وعندها جاريتان في أيام من تغنيان وتدفقان وتضربان والنبي صلى الله عليه وسلم متغش بثوبه فانتهرهما أبو بكر فكشف النبي صلى الله عليه وسلم عن وجهه فقال دعهما يا أبا بكر فإنها أيام عيد وتلك الأيام أيام منن. وقالت عائشة رأيت النبي صلى الله عليه وسلم يسترني وأنا أنظر إلى الحبشة وهم يلعبون في المسجد فزجرهم عمر فقال النبي صلى الله عليه وسلم دعهم أمنا بني أرشدة يعني من الأمن. باب من أحب أن لا يسب نسبه. وبه قال حدثنا عثمان بن أبي شيبة قال حدثنا عبد عن هشام عن أبيه عن عائشة رضي الله عنها وعنه قالت استأذن حسان النبي صلى الله عليه وسلم في هجاء المشركين فقال فكيف بنسبي. فقال حسان لا أسلنك منهم كما تسل الشعب من العجين.
وعن أبيه قال ذهبت أسب حسان عند عائشة رضي الله عنها فقالت لا تسبه فإنه كان ينافح عن رسول الله صلى الله عليه وسلم. قال ابو الهيثم فرمایا کہ حضرت حسان نے مطابق مشرکین کی حجم کرنے کی اجازت مانگی کیونکہ انہوں نے حدود کی حجم کہی تھی تو اس کے جواب میں حضرت حسان کہنا چاہتے تھے. آپ نے پوچھا کئی بار میرے کبھی میرے نسب کا کیا کرو گے کیونکہ جب حجم کہتے تھے زمانے میں تو جس شخص کی حجم کر رہے ہیں اس کے نسب پر کام بھی کرتے تھے. تو جب ان کا نسب حضور کے نسب سے ملتا تھا تو آپ نے پوچھا کہ تم کیسے میرے نسب کا کیا کرو گے. تو حضرت نے فرمایا میں آپ کو اس طرح نکال لوں گا ان میں سے جیسے کہ آٹے گندے ہوئے آٹے میں سے بال نکال لیا جاتا ہے. بولے جو ان کی حجم ہوگی لیکن آپ کے نسب کی حجم نہیں ہوگی. اور ایسا ہی ہوا جو قصیدہ کہا ہے آسان بتا دیتا ہے وہ اس میں نبی کریم صلی اللہ علیہ وسلم کے نسب کو بالکل صاف ستھرا نکال دیا اور ان کے نسب کی حجم فرمائی. چلیے قال ابو الهيثم نفحت الدابة إذا رمت بحوافرها ونفحه بالسيف إذا تناوله من بعيد. بسم الله الرحمن الرحيم. باب ما جاء في اسماء رسول الله صلى الله عليه وسلم وقول الله ما كان محمد أبا أحد من رجالكم الآية وقوله محمد رسول الله والذين معه وشداء ولا الكفار وقوله من بعد اسمه أحمد. وبالسند المتصل منا إلى الإمام الحافظ الحجة أمير المؤمنين في الحديث أبي عبد الله محمد بن إسماعيل البخاري رحمه الله تعالى ومتعنا بعلومه وفيضه وبركاته آمين. قال حدثنا إبراهيم بن المنذر قال حدثني معن عن مالك عن ابن شهاب عن محمد بن جبير بن مطعم عن أبيه رضي الله تعالى عنهما وعنهم قال قال رسول الله صلى الله عليه وسلم لي 5 أسماء أنا محمد وأحمد وأنا الماحي الذي يمحو الله به الكفر وأنا الحاشر الذي يحشر الناس على قدمي وأنا العاقب. وبه قال حدثنا علي بن عبد الله قال حدثنا سفيان عن ابي الزناد عن ابي هريره رضي الله تعالى عنه وعنه قال قال رسول الله صلى الله عليه وسلم لا تعجبون كيف يصرف الله عني شتم قريش ولا انهم يكتمون مذمما ويذرون مذمما وانا محمد. باب خاتم النبي. حضور کا اللہ بچائے نام انہوں نے محمد تو بجائے وہ مذمم کہتے تھے اور پھر لعنت کرتے تھے مذمم کا. حضور فرمایا کہ تمہیں تعجب نہیں ہوتا کہ اللہ تعالیٰ مجھ سے قریش کی گالیوں کو کس طرح دور کرتے ہیں. تو لعنت کرتے ہیں اور گالیاں دیتے ہیں مذمم کو اور میں مذمم نہیں ہوں محمد. اس طرح اللہ تعالیٰ نے مجھے ان کی گالیوں سے لعنت سے بچایا ہوا. جی باب خاتم النبيين. وبه قال حدثنا محمد بن سنان قال حدثنا سليم بن حيان قال حدثنا سعيد بن ميناء عن جابر بن عبد الله رضي الله تعالى عنهما وعنه قال قال النبي صلى الله عليه وسلم مثلي ومثل الانبياء كمثل رجل بنى دارا فاكملها واحسنها الا موضع لبنا فجعل الناس يدخلونها ويتعجبون ويقولون لولا موضع لبنا. وبه قال حدثنا قتيبة بن سعيد قال حدثنا اسماعيل بن جعفر عن عبد الله بن ديان عن ابي صالح عن ابي هريرة رضي الله تعالى عنهما وعنه ان رسول الله صلى الله عليه وسلم قال ان مثلي ومثل الانبياء من قبلي كمثل رجل بنى بيتا فاحسنه واجمله الا موضع لبنا من زاوية فجعل الناس يطوفون به ويتعجبون له ويقولون هلا وجدت هذه اللبنة قال فانا اللبنة وانا خاتم النبيين. باب وفاة النبي صلى الله عليه وسلم. وبه قال حدثنا عبد الله بن يوسف قال حدثنا الليث عن عقيل عن ابن شهاب عن عروة بن الزبير عائشة رضي الله تعالى عنها وعنهم أن النبي صلى الله عليه وسلم توفي وهو ابن 63. وقال ابن شهاب وأخبرني سيد بن المسيب ومثله. باب كنية النبي صلى الله عليه وسلم. وبه قال حدثنا حفص بن عمر قال حدثنا شعبة عن حميد عن أنس رضي الله تعالى عنه وعنه قال كان النبي صلى الله عليه وسلم في السوق فقال رجل يا أبا القاسم فالتفت النبي صلى الله عليه وسلم فقالوا سموا باسمي ولا تكتنوا بكنيتي. وبه قال حدثنا محمد بن كثير قال أخبرنا شعبة عن منصور عن سالم عن جابر عن النبي صلى الله عليه وسلم قال سموا باسمي ولا تكتنوا بكنيتي. وبه قال حدثنا علي بن عبد الله قال حدثنا سفيان عن ابن سيرين قال سمعت ابا هريرة رضي الله تعالى عنه وعنه يقول قال ابو القاسم صلى الله عليه وسلم تسموا باسمي ولا تكتنوا بكنيتي. باب. وبه قال حدثنا إسحاق بن إبراهيم قال أخبرنا فضل بن موسى عن زيد بن عبد الرحمن قال رأيت سعيد بن يزيد ابن 94 جلدا معتدلا فقال قد علمت ما متيت به سمعي وبصري الا بدعاء رسول الله صلى الله عليه وسلم ان خالتي ذهبت بي اليه فقالت يا رسول الله ان ابن اختي شاكر فادعوا الله له قال فدعا لي. باب ان سالوں میں جو حضور کے زمانے میں پیدا ہو گئے تھے بچپن میں بالکل تو یہ 94 سال کی ان کی عمر ہو گئی تھی. ایسے کہتے ہیں میں نے ان کو دیکھا جلدن معتدل
بڑے مضبوط اور معتدل قوا کے آدمی تھے باوجود 94 سال عمر ہونے. تو کہنے لگے کہ قد علمت ما مستحق به سمعي وبصري الا بدعاء رسول اللہ صلی اللہ علیہ وسلم. کیا تمہیں پتہ ہے کہ مجھے جو اللہ تعالیٰ نے نفع بخشا ہے میری سماعت سے میری بصارت سے وہ صرف حضور کے دعا کی وجہ سے ہے. میری خالہ مجھے لے گئی تھی حضور کے پاس تو یہ کہا اس خالہ نے کہ یا رسول اللہ ابن اختی شاکر میرا بھانجا جو ہے یہ بیمار ہے فضل اللہ علیہ فدعا ہے. حضور نے میری دعا فرمائی تھی. اس دعا کا نتیجہ یہ ہے کہ 94 سال کی عمر میں بھی میں بالکل ایسا لگتا ہوں جیسے جواب. جی باب خاتم النبوة. وبه قال حدثنا محمد بن عبيد الله قال حدثنا حاتم بن رجوع قال سمعت سعيد بن يزيد قال ذهبت بي خالتي الى رسول الله صلى الله عليه وسلم فقالت يا رسول الله ان ابن اختي بخيل فمسح راسي ودعا لي بالبركه وتوضا فشربت من وضوئه ثم قمت خلف واهي فنظرت الى خاتم بين كتفيه مثل زر الحجله. قال ابن عبيد الله الفضيلة من حجر الفرس الذي بين عينيه. وقال ابراهيم بن حمزة مثل رزق الحجله. قال ابو عبد الله يستحي الراء قبل الزام. باب صفة النبي صلى الله عليه وسلم. ومن قال حدثنا کئی معنی ہوتا ہے. زر الحجرہ کی روایت میں رزق الحجرہ بھی ہے. تو رزق تو معنی انڈے سے ہیں. حجرہ پاختہ ہوتا ہے. پاختہ کا انڈا یا حجرہ وہ جو ہوتی ہے نا بال کی اس کے اوپر پردہ لٹکایا کر اس کے اوپر جو بٹن ہوتے ہیں اس کو دل کہتے ہیں. تو ایسے چیز آپ کے اوپر جی. باب صفة النبي صلى الله عليه وسلم. وبه قال حدثنا ابو عاصم عن عمر بن سعيد عن سعيد بن ابي حسين عن ابن ابي مليكة عن عقبة بن الحارث رضي الله تعالى عنه انه قال صلى ابو بكر العصر ثم خرج يمشي فراى الحسن يلعب مع الصبيان فحمله ولا تجيه وقال بأبي شبيه بالنبي صلى الله عليه وسلم لا شبيه بعلي وعلي يظهر. ابو بکر صدیق رضی اللہ عنہ اثر سے نماز پڑھی پھر نکلے چل رہے تھے تو وہاں دیکھا کہ حضرت حسن رضی اللہ تعالیٰ حسن ابن علی رضی اللہ تعالیٰ یہ بچوں کے ساتھ کھیل رہے. حضرت صدیق سے اکبر نے ان کو اپنے کندھے پر اٹھا لیا اور فرمانے کہ ابھی شبیہ ہم بالنبی صلی اللہ علیہ وسلم. میں اپنے باپ کی قسم کھاتا ہوں کہ یہ حضور سے مشابہ ہیں. لا شبیہم بعلی علی کے ساتھ مشابہ نہیں ہے. اور حضرت علی ہنس رہے ہیں. اس سے دونوں کے باہمی تعلقات کا اندازہ ہوتا ہے. جی. وبه قال حدثنا احمد بن يونس قال حدثنا زهير قال حدثنا اسماعيل عن ابي جعفر رضي الله تعالى عنه انه قال رايت النبي صلى الله عليه وسلم وكان الحسن يشبهه. وبه قال حدثنا عمرو بن علي قال حدثنا ابن فضيل قال حدثنا اسماعيل بن ابي خالد قال سمعت ابا جعفر رضي الله تعالى عنه انه قال رايت النبي صلى الله عليه وسلم وكان الحسن بن علي يشبهه. قلت لأبي جعفر تصف لي قال كان أبي قد شمت وأمر النبي صلى الله عليه وسلم ب13 قلوتا قال فقبض النبي صلى الله عليه وسلم قبل أن نقبضها. وبه قال حدثنا عبد الله بن رجاء قال حدثنا إسرائيل قال حدثنا إسرائيل عن أبي إسحاق عن وهب أبي جعفر السوائي قال رأيت رسول الله صلى الله عليه وسلم ورأيت بياض من تحت صفته السفلى على عنفقه. وبه قال حدثنا عصام بن خالد قال حدثنا حريز بن عثمان انه سال عبد الله بن بكر صاحب النبي صلى الله عليه وسلم قال رايت النبي صلى الله عليه وسلم كان شيخا قال كان في عنفقته شعرات بيض. وبه قال حدثنا يحيى بن بكير قال حدثني ليث بن خالد عن سعيد بن ابي هلال عن ربيعة بن ابي عبد الرحمن سمعت انس بن مالك رضي الله تعالى عنه يصف النبي صلى الله عليه وسلم قال كان ربعة من القوم ليس بالسبيل ولا بالقصير أظهر اللون ليس بأبيض أمهك ولا آدم ليس بجعد قصير ولا ثبت رجل انزل عليه وهو ابن 40 فلبث بمكة 10 سنين وينزل عليه وبالمدينة 10 سنين وقبل وليس برأسه وليته شرم شعرة بيضاء. قال ربيع فرأيت شعرا من شعره فإذا هو أحمر فسألت فقيل احمر من السيب. وبه قال حدثنا عبد الله بن يوسف قال اخبرنا مالك بن انس عن ربيعة بن ابي عبد الرحمن عن انس بن مالك رضي الله تعالى عنه انه سمعه يقول كان رسول الله صلى الله عليه وسلم ليس بالطويل البائن ولا بالقصير ولا بالابيض الامهج وليس بالادم وليس بالجعد القصد ولا بالثبت بعثه الله ولا راس 40 سنه فاقام بمكة 10 سنين وبالمدينة 10 سنين وتوفاه الله وليس في راسه وليته شعرة بيضاء. وبه قال حدثنا احمد بن سعيد ابو عبد الله قال حدثنا اسحاق بن منصور قال حدثنا ابراهيم بن يوسف عن ابيه نبي اسحاق قال سمعت البراء رضي الله تعالى عنه انه يقول كان رسول الله صلى الله عليه وسلم احسن الناس وجها واحسنهم خلقا ليس بالطويل البائن ولا بالقصير. قال حدثنا ابو نعيم قال حدثنا همام عن قتادة قال كنت رايت انس رضي الله تعالى عنه وانه الخطب النبي صلى الله عليه وسلم قال لا انما كان شيء في صبغيه.
وبه قال حدثنا عبد بن عمر قال حدثنا شعبة عن ابي اسحاق عن البراء بن عازب رضي الله تعالى عنه انه قال كان النبي صلى الله عليه وسلم مرضوا وبعيد ما بين المنكبين له شعر يبلغ شحمة اذنيه رايته في حلة حمراء لم ار شيئا قد احسن منه. وقال يوسف بن ابي اسحاق عن ابيه الى منكبيه. وبه قال حدثنا ابو نعيم قال حدثنا زهير عن ابي اسحاق وهو السبيعي قال سئل البراء رضي الله تعالى عنهم أكان وجه النبي صلى الله عليه وسلم مثل السيف؟ قال لا بل مثل القمر. وبه قال حدثنا الحسن بن منصور ابو علي قال حدثنا الحجاج بن محمد الآبر بالمسيسة قال حدثنا شعبة عن الحكم قال سمعت ابا جهيفة رضي الله تعالى عنه قال خرج رسول الله صلى الله عليه وسلم بالهاجرة الى البطحاء فتوضا ثم صلى الظهر ركعتين والعصر ركعتين وبينهما عنزا. قال شعبة وزاد فيه يوم عن ابي جهيفة رضي الله تعالى عنه قال كانت تمر من ورائه المرأة وقام الناس فجعلوا ياخذون يديه فيمسحون بهما وجوههم. قال فاخذت بيدي فوضعته على وجهي فاذا هي ابرد من الثلج واطيب رائحة من المسك. وبه قال حدثنا عبدان قال اخبرنا عبد الله قال اخبرنا يونس عن الزهري قال حدثني عبيد الله بن عبد الله بن عباس رضي الله تعالى عنهما وعنهم قال كان النبي صلى الله عليه وسلم اجود الناس واجود ما يقول في رمضان حين يلقاه جبريل وكان جبريل يلقاه في كل ليله من رمضان فيدارسه القران فلرسول الله صلى الله عليه وسلم اجود بالخير من الريح المرسله. وبه قال حدثنا يحيى بن موسى قال حدثنا عبد الرزاق قال حدثنا ابن جريج قال اخبرني ابن شهاب عن عروة عن عائشة رضي الله تعالى عنها وعنهم ان رسول الله صلى الله عليه وسلم دخل عليها مسرورا تبرق وسارير وجهه فقال الم تسمع الى ما قال المدلجي لزيد واسامة وراى اقدامهما ان بعض هذه الاقدام من بعض. وبه قال حدثنا وبه قال حدثنا يحيى بن بكير قال حدثنا ليث عن قيس عن ابن شهاب عن عبد الرحمن بن عبد الله بن كعب عن عبد الله بن كعب قال سمعت كعب بن مالك رضي الله تعالى عنه وانه يحدث حين تخلف عن تبوك فلما سلمت على رسول الله صلى الله عليه وسلم وهو يبرق وجهه من السرور فكان رسول الله صلى الله عليه وسلم اذا سر استنار وجهه حتى كانه قطعة قمر وكنا نعرف ذلك منه. وبه قال حدثنا قتيبة بن سعيد قال حدثنا يعقوب بن عبد الرحمن عن عمرو بن سعيد المقبري عن ابي هريرة رضي الله تعالى عنه ان رسول الله صلى الله عليه وسلم قال بعثت من خير القرون تذكرون بني ادم قرنا فقرا حتى كنت من القرن الذي كنت منه. وبه قال حدثنا يحيى بن بكير قال حدثنا ليث عن يوسف بن شهاب قال اخبرني عبيد الله بن عبد الله بن عباس رضي الله تعالى عنهما وعنهم ان رسول الله صلى الله عليه وسلم كان يسل شعره وكان المشركون يطلقون رؤوسهم وكان اهل الكتاب يسلون رؤوسهم وكان رسول الله صلى الله عليه وسلم يحب موافقة اهل الكتاب فيما لم يمر فيه بشيء ثم فرق رسول الله صلى الله عليه وسلم رأسه. وبه قال حدثنا عبدان وعن ابي حمزة عن الأعمش عن ابي وائل بن مسروق عن عبد الله بن عمرو رضي الله تعالى عنه وعنهم قال لم يكن النبي صلى الله عليه وسلم فاحشا ولا متفحشا وكان يقول ان من خياركم احسنكم اخلاقا. وبه قال حدثنا عبد الله بن يوسف قال اخبرنا مالك عن ابن شهاب عن عروة بن الزبير عن عائشة رضي الله تعالى عنها وعنهم انها قالت ما قبل رسول الله صلى الله عليه وسلم بين امرين إلا أخذ أيسرهما ما لم يكن إثما فإن كان إثما كان أبعد الناس منه ومن تقم رسول الله صلى الله عليه وسلم لنفسه إلا أن تنتهك حرمة الله فإن تكمل لله بها. وبه قال حدثنا سليمان بن حرب قال حدثنا حماد عن ثابت عن انس رضي الله تعالى عنه وانه قال ما مسكت حريرا ولا ديباجا الين من كف النبي صلى الله عليه وسلم ولا شممت ريحا قط او عرفا قط اطيب من ريح او عرف النبي صلى الله عليه وسلم. وبه قال حدثنا مسدد قال حدثنا يحيى عن شعبة عن قتادة عن عبد الله بن ابي بكر بن سعيد الخدري رضي الله تعالى عنه وانه قال كان النبي صلى الله عليه وسلم اشد حياء من العذراء في صدرها. وبه قال حدثنا محمد بن بشار قال حدثنا يحيى بن مهدي قال حدثنا شعبة الاسلام واذا كره شيئا عرف في وجهه. وبه قال حدثنا علي بن الجاج قال اخبرنا شعبة عن الأعمش عن ابي حازم عن ابي هريرة رضي الله تعالى عنه وعنه قال ما عاب النبي صلى الله عليه وسلم طعاما قط اشتهى وكله والا تركه. وبه قال حدثنا قتيبة بن سعيد قال حدثنا بكر بن مضر عن جعفر بن ربيعة عن عارف عن عبد الله بن مالك بن بحيرة الاسدي قال كان النبي صلى الله عليه وسلم اذا سجد فرج بين يديه حتى نرى ابطيه قال ابن بكير قال حدثنا بكر وقال بياض ابطيه. وبه قال حدثنا عبد الأعلى بن محمد قال حدثنا يزيد بن زريع قال حدثنا سعيد بن قتادة أن أنس رضي الله تعالى عنه وعنهم حدثهم أن رسول الله صلى الله عليه وسلم كان لا يرفع يديه في شيء من دعائه إلا في الاستسقاء فإنه كان يرفع يديه حتى يرى بياض ابطيه. قال أبو موسى دعا النبي صلى الله عليه وسلم ورفع يديه ورأيت بياض ابطيه.
وبه قال حدثنا حسن بن الصباح قال حدثنا محمد بن ثابت قال حدثنا مالك بن النقوي قال سمعت عون بن ابي جهيفة رضي الله تعالى عنه انه ذكر عن ابيه قال بقيت الى النبي صلى الله عليه وسلم وهو بالاقطح في قبة كان بالهاجرة فخرج بلال فنادى بالصلاة ثم دخل فاخرج فصلى وضوء رسول الله صلى الله عليه وسلم فوقع الناس ولن ياخذون منه ثم دخل فاخرج العنزة فخرج رسول الله صلى الله عليه وسلم كاني ينظر الى وبيس ساقيه إلى وبيس ساقيه فركض العنزة ثم صلى الظهر ركعتين والعصر ركعتين يمر بين يديه الحمار والمرأة. وبه قال حدثنا الحسن بن الصباح قال الحسن بن الصباح البزار قال حدثنا سفيان عن الزهري عن عروة عن عائشة رضي الله تعالى عنها وعنه أن النبي صلى الله عليه وسلم كان يحدث حديثا لو عده العاد لا أحصى وقال لي بعد جب آپ کرتے تھے تو اس طرح ٹھہر کر کرتے تھے کہ اگر کوئی شمار کرنے والا شمار کرنا چاہتا تو شمار کرتا. پھر آگے دوسری روایت پڑھو. وقال الليث حدثني يونس عن ابن شهاب انه قال اخبرني عروة بن الزبير عن عائشة انها قالت رضي الله تعالى عنها وعنهم انها قالت الا يدرك ابا فلان جاء فجلس الى جانب حجرته يحدث عن رسول الله صلى الله عليه وسلم يسمعني ذلك وكنت اسبح فقام قبل ان نقضي الصبح ولو ادركته لرددت عليه ان رسول الله صلى الله عليه وسلم لم يكن يسرد الحديث كسردكم. یہ عائشہ فرماتی ہیں حضرت عائشہ نے حضرت عروہ بن الزبیر سے کہا اپنے بھانجے کہ اللہ ابا فلان یہ ایسے ہی بولنے میں کہہ دیا اصل تھا ابو فلان. کیا ابو فلان تمہیں کیا تعجب نہیں ہوتا ان سے؟ ابو فلان کو بات ہے ابو ہریرہ کا. وہ ابھی آئے تھے آ کر بیٹھ گئے میرے حجرے سے ایک طرف حضور سے حدیثیں سکھانے لگے اس طرح کے جس میں ہونی کہانی مجھے بھی سنا رہے تھے آواز مجھے بھی آ رہی تھی. وکنت سب کے روپ میں نفلیں پڑھ رہی تھی. فقام قبل ان اقضي الحديث حدیثیں سنا کر جلدی سے اور چلے گئے قبل اس کے کہ میں اپنی نفلیں پوری کرتی. ولو ادرکتہ اگر وہ مجھے مل جاتے تو لرددت علیہ تو میں ان کی تردید کرتی ہوں کہ ایسا نہیں کرنا چاہیے. ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم لم يكن يخرج الحديث كتردید. وہ حدیثیں آپ اس طرح سرد کر کے نہیں سنا دیتے تھے جیسے تم سرد کرتے ہو تو بہت جلدی پڑھ کے ختم کر کے چلے گئے بلکہ اطمینان سے پڑھ کر سنا. جی باب كان النبي صلى الله عليه وسلم تنام عينه ولا ينام قلبه. رواه سعيد بن ميناء عن جابر عن النبي صلى الله عليه وسلم. وبه قال حدثنا عبد الله بن مسلمة عن مالك عن سعيد المقبوري عن ابي سلمة بن عبد الرحمن انه سأل عائشة رضي الله تعالى عنها وعنه كيف كانت صلاة رسول الله صلى الله عليه وسلم في رمضان فقالت ما كان يزيد في رمضان ولا في غيره على 11 ركعة يصلي 4 ركعات فلا تسأل عن حسنهن وطولهن ثم يصلي 4 فلا تسأل عن حسنهن وطولهن ثم يصلي 3 فقلت يا رسول الله تنام قبل ان تمطر قبل تنام قال تنام عيني ولا ينام قلبي. سوال سوال کرنے کے ابھی فرمایا کہ ابو علیہ السلام تیز نہیں پڑھتے تھے تو عبارت تیز پڑھنا ہے اس حدیث کی وجہ سے کیسا ہے؟ اصل میں یہ اس جگہ ہے جہاں پر جو حدیث نہیں آ رہی ہے جو حدیث پہلے سے معلوم نہیں ہے اس کو تیز پڑھنا کہ سمجھ میں نہیں آئے وہ گزر جائے. لیکن جو حدیث پڑھی ہوئی ہے بار بار کی ہے تو ان کو پڑھنے میں کوئی ہے. جی وبه قال حدثنا اسماعيل قال حدثني اخي عن سليمان عن شريك بن عبد الله بن ابي نمر قال سيد انس بن مالك رضي الله تعالى عنه وانه يحدثنا عن ليله سيد النبي صلى الله عليه وسلم من مسجد الكعبه جاء 3 نفر قبل ان يحايلوا وهو نائم في المسجد الحرام فقال اولهم ايهم هو فقال اوسطهم وخيرهم وقال اخرهم خذوا خيرهم فكانت تلك فلم يرهم حتى جاءوا ليله اخرى فيما يرى قلبه والنبي صلى الله عليه وسلم نائمة عيناه ولا ينام قلبه كذلك الأنبياء تنام أعينهم ولا تنام قلوبهم فتولاه جبرائيل ثم عرج به إلى السماء. بسم الله الرحمن الرحيم. باب علامات النبوة في الإسلام. وبه قال باب میں امام بخاری نے نبی کریم صلی اللہ علیہ وسلم کے نبوت کے دلائل اور جس میں زیادہ تر معجزات وہ بیان کرتے ہیں. معجزات کے مختلف واقعات. جی باب علامات النبوة في الإسلام. وبه قال حدثنا أبو وہ ہے جو آپ پہلے تیمم میں پڑھ چکے ہیں جیسے باب التیمم کے اندر جس میں ایک عورت کو پکڑ لائے تھے نا تو پھر اس کا پانی استعمال کیا تو اس سے زیادہ نبیت نہیں ہوتا. جی وبه قال حدثنا ابو الوليد قال حدثنا سلم بن زرير
قال سمعت أبا رجاء قال حدثنا عمران بن حسين رضي الله تعالى عنه أنهم كانوا مع النبي صلى الله عليه وسلم في مسير فأدلجوا ليلتهم حتى إذا كان في وجه الصبح عرسوا فغلبتهم أعينهم حتى ارتفعت الشمس فكان أول من استيقظ من منامه أبو بكر وكان لا يقول رسول الله صلى الله عليه وسلم من منامه حتى يستيقظ فاستيقظ عمر فقعد أبو بكر عند رأسه فجعل يكبر ويرفع صوته واستيقظ النبي صلى الله عليه وسلم فنزل وصلى من الغداة فاعتزل رجل من القوم لم يصلي معنا فلما انصرف قال يا فلان ما يمنعك أن تصلي معنا قال أصابتني جنابة فأمره أن يتيمم بالسعيد ثم صلى فجعلني رسول الله صلى الله عليه وسلم في ركوب بين يديه وقد عطشنا عطشا شديدا فبينما نحن نسير إذا نحن بامرأة ساجدة رجليها بين مزازتين فقلنا لها أين الماء فقالت إنه لا ماء قلنا كم بين أهلك وبين الماء قالت يوم وليلة فقلنا انطلق إلى رسول الله صلى الله عليه وسلم فقالت وما رسول الله فلم نملكها من أمرها حتى استقبلنا بها النبي صلى الله عليه وسلم فحدثته بمثل التي حدثتنا غير أنها حدثته أنها مؤتمة فأمر بمزازتيها فمسحت الزلاوين فشربنا إتاشا 40 رجلا حتى ربينا فملأنا كل قربة معنا وإجابة غير أنه لم نسقي بعيرا وهي تكاد تنز من الملا ثم قالوا هاتوا ما عندكم فجمع على عمل الكسر والتمر حتى أتت أهلها فقالت لقيت أسحر الناس أو هو نبي كما زعموا فهذا الله ذلك السلم بتلك المرأة فأسلمت وأسلموا. وبه قال حدثنا محمد بن بشار قال حدثنا معاوية بن سعيد عن قتادة عن أنس رضي الله تعالى عنه قال أتي النبي صلى الله عليه وسلم بناء وهو بالزوراء فوضع يده في الإناء فجعل الماء ينبع من بين أصابعه فتبزأ القوم قال قتادة قلت لأنس كم كنتم قال 300 أو زحاء 300. وبه قال حدثنا عبد الله بن مسلمة عن مالك عن إسحاق بن عبد الله بن أبي طلحة عن أنس بن مالك رضي الله تعالى عنه أنه قال رأيت رسول الله صلى الله عليه وسلم وكان صلاة العصر فالتمس الناس الوضوء فلم يجدوه فأتي رسول الله صلى الله عليه وسلم بوضوء فوضع رسول الله صلى الله عليه وسلم في ذلك الإناء يده فأمر الناس أن يتوضؤوا منه فرأيت الماء ينبع من تحت بين أصابعه فتوضأ الناس حتى توضؤوا من عند آخرهم. وبه قال حدثنا عبد الرحمن بن المبارك قال حدثنا حسن قال سمعت الحسن قال حدثنا أنس بن مالك رضي الله تعالى عنه وأنه قال خرج النبي صلى الله عليه وسلم في بعض مخارجه ومعه ناس من أصحابه فانطلقوا يسيرون فحضرت الصلاة فلم يجدوا ماء يتوضؤون فانطلق رجل من القوم فجاء بقدح من ماء يسير فأخذه النبي صلى الله عليه وسلم فتوضأ ثم مد أصابعه الأربع على القدح ثم قال قوموا توضؤوا فتوضأ القوم حتى بلغوا فيما يريدون من الوضوء فكان 70 أو نحوا. وبه قال حدثنا عبد الله بن منير سمع يزيد قال أخبرنا حميد عن أنس رضي الله تعالى عنه قال حضرت الصلاة فقام من كان قريب الدار من المسجد توضأوا بقي قوم فأتي النبي صلى الله عليه وسلم بمخرب من حجارة فيه ماء فوضع كفه فصغر المخرب أن يبسط فيه كفه ثم أصابعه فوضعها في نصف المخرب فتوضأ القوم كلهم جميعا. قلت كم كانوا قال 80 رجلا. وبه قال حدثنا موسى بن اسماعيل قال حدثنا عبد العزيز بن مسلم قال حدثنا حسين عن سالم بن ابي جابر عن جابر بن عبد الله رضي الله تعالى عنهما وانه قال عطش الناس يوم الهديبيه والنبي صلى الله عليه وسلم بين يديه ركبة فتوضأ فجهش الناس نحوه قال ما لكم قال ليس عندنا ما نتوضأ ولا نشرب إلا ما بين يديك فوضع يده في الركبة فجعل الماء يسير بين أصابعه كأمثال العيون فشربنا وتوضأنا. قلت كم كنتم قال لو كنا 100 ألف لكفانا كنا 15 100. وبه قال حدثنا مالك بن اسماعيل قال حدثنا اسرائيل عن ابي اسحاق عن البراء رضي الله تعالى عنه قال كنا يوم الهديبيه 14 100 والهديبيه بير فنزحناها حتى لم ندرك فيها قطره فجلس النبي صلى الله عليه وسلم على شفير البير فدعا بماء فمضمض ومج في البير فمكثنا غير بعيد ثم استقينا حتى ربينا وربيت او صدرت ركابنا. وبه قال حدثنا عبد الله بن يوسف قال اخبرنا مالك عن اسحاق بن عبد الله عن عبد الله بن ابي طلحه انه سمع انس بن مالك يقول قال ابو طلحه يوم مسلم لقد سمعت رسول الله صلى الله عليه وسلم ضعيفا اعرف فيه الجوع فهل عندك من شيء فقالت نعم فاخرج اقراصا من شعير ثم اخرجت خمارا لها فلفت الخبز ببعضه ثم دست تحت يدي ولاتتني ببعضه ثم ارسلتني الى رسول الله صلى الله عليه وسلم قال فذهبت به فوجدت رسول الله صلى الله عليه وسلم في المسجد ومعه الناس فقمت عليه فقال لي رسول الله صلى الله عليه وسلم ارسلك ابو طلحه فقلت نعم قال بطعام فقلت نعم فقال رسول الله صلى الله عليه وسلم لمن معه قوموا
فانطلقت بين أيديهم حتى جئت أبا طلحة فأخبرته فقال أبو طلحة يا أم سليم قد جاء رسول الله صلى الله عليه وسلم بالناس وليس عندنا ما نطعمهم فقالت الله ورسوله أعلم. فانطلق أبو طلحة حتى لقي رسول الله صلى الله عليه وسلم فأقبل رسول الله صلى الله عليه وسلم وأبو طلحة معه فقال رسول الله صلى الله عليه وسلم هلمي يا أم سليم ما عندك هلمي يا أم سليم ما عندك فأتت بذلك الخبز فأمر به رسول الله صلى الله عليه وسلم فقلت وعكرت أم سليم عكة فأدمته ثم قال رسول الله صلى الله عليه وسلم فيه ما شاء الله أن يقول ثم قال إذن لعشرة فأذن لهم فأكلوا حتى شبعوا ثم خرجوا ثم قال إذن لعشرة فأذن لهم فأكلوا حتى شبعوا ثم خرجوا ثم قال إذن لعشرة فأذن لهم فأكلوا حتى شبعوا ثم خرجوا ثم قال إذن لعشرة فأكل القوم كلهم وشبعوا والقوم 70 أو 80 رجلا. وبه قال حدثنا محمد بن المثنى قال حدثنا أبو أحمد الزبيري قال حدثنا إسرائيل عن منصور عن إبراهيم عن علقمة عن عبد الله رضي الله تعالى عنهما وعنهم قال كنا نعود الآيات بركة وأنتم تعودونها تخفيفا. كنا مع رسول الله صلى الله عليه وسلم في سفر فقل الماء فقال اطلبوا فضلة من ماء فجاءوا بإناء فيه ماء قليل فأدخل يده في الإناء ثم قال حي على الطهور المبارك والبركة من الله فلقد رأيت الماء ينبوع من بين أصابع رسول الله صلى الله عليه وسلم ولقد كنا نسمع تسبيح الطعام وهو يؤكل. طعام کی طرف سے سبحان اللہ کا جو حضور اکثر رقم کھانا کھا رہے ہوتے تھے اس کھانے سے تسبیح کی آواز آتی تھی. جی جملے کا مطلب سمجھ لیجیے کنہ نعود الآیات برکتن کنہ نعود الآیات برکتن وانتم تعودونها تخفیفا. یعنی ہم تو یہ سمجھتے تھے کہ جو معجزات دکھاتے ہیں نبی کریم صلی اللہ علیہ وسلم وہ برکت کا ذریعہ ہوتے ہیں اور اس سے برکت حاصل ہوتی ہے. اور تم سمجھتے ہو کہ ہمیشہ معجزات جو ہے وہ ڈرانے کے لیے آتے ہیں. جیسے کہ پچھلے عاد اور ثمود کی قوموں کے پاس آئے معجزات تو وہ ڈرانے کے لیے آئے تھے. تو تم سمجھتے ہو کہ ہمیشہ ڈرانے کے لیے آتے ہیں. حالانکہ کبھی جب ہم نے دوسرے معجزات دیکھے نبی کریم صلی اللہ علیہ وسلم تو وہ سب برکت والے تھے. تو ان سے تھوڑی سی چیز میں زیادہ برکت ہو گئی. تھوڑا کھانا زیادہ کافی ہو گیا, تھوڑا پانی زیادہ لوگوں کو کافی ہو گیا. یہ معجزہ دیکھا ہم نے برکت. جی بسم الله الرحمن الرحيم. بالسند المتصل منا إلى الإمام البخاري رحمه الله تعالى ومتعنا بعلومه وخيوطه وبركاته آمين. قال حدثنا أبو نعيم قال حدثنا زكريا قال حدثني عامر قال حدثني جابر رضي الله تعالى عنه أن أباه توفي عليه دين فأتيت النبي صلى الله عليه وسلم فقلت إن أبي ترك عليه دين وإذا عند الله ما يخرج النخل ولا يسلك ولا يبلغ ما يخرج السنين ما عليه فانطلق معي لكي لا يفتي شهري يقول الله ثم ارتاح حول غير النبايات التمر فتعال ثم أخذ ثم جلس عليه فقال انتهي فوقاهم الذلهم وبكي مثل ما آتاهم. وبه قال حدثنا مسلم وبه قال حدثنا موسى بن اسماعيل قال حدثنا معتمر عن ابيه قال حدثنا ابو عثمان رضي الله تعالى عنه انه حدث وقت الرحمن بن ابي بكر ان اصحاب الصفه كانوا اناس فقراء وان النبي صلى الله عليه وسلم قال مدرسا من كان عنده طعام فليبت بثالث من كان عنده طعام أربعة فليبت بخامة أو بثالث أو كما قال. وأن أبا بكر جاء بثلاثة من ترك النبي صلى الله عليه وسلم بعشرة وأبو بكر ثلاثة قال فهو أنا أبي وأمي ولا أدري هل قال امرأتي وخادم بين بيتنا وبين بيت أبي بكر. وإن أبا بكر تعشى عند النبي صلى الله عليه وسلم ثم لبث حتى صلى العشاء ثم رجع فلبث حتى تغشى رسول الله صلى الله عليه وسلم فجاء بعدما مضى من الليل ما شاء الله قالت له امرأتي ما حدثت من أبياتك وقال ذيك قال وشيء قال كبوا حتى تجي قد عرف ولي فغلبوهم فذهبت فاختبأ فقال يا أنصر فجدتها وصبها وقال كلوا وقال لا أتمه أبنه قال وأيم الله ما كنا نأخذ من لقمة إلا ربع من أكبرها أكثر منها حتى سبيوا صارت أكثر مما كانت قبل فنزل أبو بكر فإذا شيء أو أكثر فقال لامرأته يا أخطبني ثلاثا قالت لا قدرة عين لهي الآن أكثر مما قول بثلاث مرار فأكل منها أبو بكر وقال إنما كان من الشيطان يمينه ثم أكل منها لقمة ثم حملها إلى النبي صلى الله عليه وسلم فأصبحت عنده وكان بيننا وبين قوم عهد فمضى الأجل فتعرفنا 12 رجل مع كل رجل منهم وناس الله أعلم كم مع كل رجل غير أن بعث معهم قال أكل منها يتمون كما قال. وبه قال حدثنا مسدد قال حدثنا حماد عن عبد العزيز عن أنس عن يونس عن ثابت عن أنس رضي الله تعالى عنه قال أصاب أهل المدينة فحسن على عهد رسول الله صلى الله عليه وسلم
فبينما هو يخطب يوم الجمعة إذ قام رجل فقال يا رسول الله هلكت القرى وهلكت الشهر فادعوا الله يسقينا فمد يديه فدعا قال أنس إن السماء المثل تجعل فهاجت ريح أنشأت سحابا ثم السماء ثم أرسلت السماء وزادها فخرجنا نخوض الماء حتى أتينا منازلنا فلم نزل نمتر إلى الجماعة الأخرى فقام إليه ذلك الرجل وغيره فقال يا رسول الله تهدمت البيوت فادعوا الله يحدثني فتبسم ثم قال خذ علينا ولا علينا فنزلت إلى السحاب تصدى حول المدينة كأنها إكليل. فبه قال حدثنا محمد بن مسنى قال أخبرنا يحيى بن كثير أبو غسان قال حدثنا أبو حفص اسمه عمر بن العلاء أخوه في أمر بن العلاء قال سمعت نافعا عن ابن عمر رضي الله تعالى عنه قال كان النبي صلى الله عليه وسلم يخطب إلى جزء فلما اتخذ المنبر فحب إليه فحل الجزء فأعطاه ومسح يده عليه. فقال ابن الحميد أخبرنا عثمان بن عمر قال أخبرنا معاذ بن علاء النافع بهذا ورواه أبو عاصم النبي عن ابن أبي رواة عن ابن عمر رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم. فبه قال حدثنا غنيم قال حدثنا عبد الواحد بن أيمن قال سمعت أبي عن جابر بن عبد الله رضي الله تعالى عنه أن النبي صلى الله عليه وسلم كان يقول يوم الجمعة إلى شجرة أو قال نخرة فقالت امرأة من الأنصار أو قال رجل يا رسول الله ألا نجعل لك منبرا قال إن شئتم فجعلوا له منبرا فلما كان يوم الجمعة دفع إلى المنبر فساحت النخلة سياح السبي ثم نزل النبي صلى الله عليه وسلم فضمها إليه فإن أمين السبي الذي يسفنا قال كانت تبكي على ما كانت تسوى من الذكر انتهى. فبه قال حدثنا إسماعيل قال حدثني أخي عن سليمان بن بلال عن يحيى بن سعيد قال أخبرني حفص بن عبيد الله بن أنس بن مالك أنه سمع جابر بن عبد الله رضي الله تعالى عنه يقول كان المسجد مفتوحا على جزء من نهر فقال النبي صلى الله عليه وسلم إذا خطب يقوم إلى جزء منها فلما سمع له المنبر فقام عليه فسمعنا لذلك الجزء صوتا كصوت الإشارة حتى جاء النبي صلى الله عليه وسلم فوضع يده عليها فسكنت. وبه قال حدثنا محمد بن بشار قال حدثنا ابن ابي عدي عن شعبة عن الاعمش عن ابي وائل رضي الله تعالى عنه قال ومر ايكم يحفظ حديث النبي صلى الله عليه وسلم في الفتنة قال وحدثني بشر بن خالد قال حدثنا محمد عن شعبة عن سليمان سمعت ابا وائل رضي الله يحدث عن وزيفة عن عمر بن الخطاب رضي الله تعالى عنه قال ايكم يحفظ قول رسول الله صلى الله عليه وسلم في الفتنة فقال حذيفة انا احفظك ما قال هات انك لجري قال رسول الله صلى الله عليه وسلم فتنة بدر في اهله وماله وجاره تكفرها الصلاة والصدقة والامر بالمعروف والنهي عن المنكر قال ليست هذه لكن التي تموت كموج البحر قال يا امير المؤمنين لا باس عليك منها ان بينك وبينها بابا مغلقا قال يفتح الباب ويكسر قال لا بل يكسر قال ذلك اخرى الا يغلق قلنا علم عمر الالفاظ قال لم سمع ان دون غد ليله اني حدثت حديثا ليس بالاغالي فرهبنا ان نسال امرنا مسعود فساله فقال من الباب فقال عمر. وبه قال حدثنا ابو الجمال قال اخبرنا شيخ قال حدثنا ابو الزناد عن الاعرج عن ابي هريره رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال لا تقوم الساعه حتى تقاتلوا قوما عالهم الشعر وحتى تقاتلوا تلك الشعار الاعين حمر الوجوه زلفا وليس كان وجوههم المجان المطرقه وتجدون من خير الناس شدا كراهيه لهذا الامر حتى يقع فيه الناس معه خيارهم في الجاهليه خيارهم في الاسلام ولا ياتين على احدكم زمان لن يراني احب اليه من ان يكون له مثل اهله وماله. وبه قال بسم الله الرحمن الرحيم. بالسند المتقين عن الامام البخاري رحمه الله تعالى قال حدثنا يحيى قال حدثنا عبد الرزاق عن معمر عن حماد عن ابي هريره رضي الله تعالى عنه ان النبي صلى الله عليه وسلم قال لا تقوم الساعه حتى تقاتلوا خوذا وكرمان من الاعاجم ثمر الوجوه قدس الجنوب صغار الاعجم كأن وجوههم المجان المطرقه يعالهم الشعب. یہ مختلف اقوام کے بارے میں آپ کی یہ پیشن گوئی آئی ہے کہ قیامت سے پہلے آپ کا ان لوگوں سے قتال ہوگا اور ان کے چہرے سرخ ہوں گے, ان کی آنکھیں پھٹی ہوں گی, ناکیں پھٹی ہوں گی, آنکھیں چھوٹی ہوں گی اور چہرے ایسے ہوں گے جیسے تھالے کیسی مترقہ یعنی اس کے اوپر کٹوڑے مار دیے جاؤں. لیکن مختلف اقوام کے بارے میں مختلف علامتیں آئی ہیں, لیکن ان کا مقدار کون ہے, کس وقت ہوں گے, اللہ تبارک و تعالیٰ کو معلوم ہے. کوئی متعین قوم کو اس کا مقدار قرار دینا مشکل ہے. وبه قال حدثنا علي بن عبد الله قال حدثنا سفيان قال اسماعيل واخبرني قيس قال اتينا ابا هريره رضي الله تعالى عنه فقال
صحبت رسول الله صلى الله عليه وسلم 3 سنين لم أكن بإذنه أحرص على أن أعي الحديث من فيهن. سمعته يقول وقال هكذا بيده بين يدي الساعة يقاتلون قوما يعلمهم الدهر وهو هذا البارد. وقال سفيان مرة فهم أهل البارد. یعنی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے اس کی تفسیر یہی کہ یہ اہل بارد ہیں. بارد سے مراد سیرا والے. اور وہ انہوں نے کہا کہ یہ ان سے مراد وہ ایران پر جو حملہ کیا گیا تھا وہاں صحراؤں کے اندر ان سے لڑائی ہوئی تھی وہ مراد. بارد سے مراد صحرا. وبه قال حدثنا سليمان بن حرب قال حدثنا جرير بن حازم قال سمعت الحسن يقول حدثنا حبر بن تغلب قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول بين يدي الساعة تقاتلون قوم ينتهون الساعة وتقاتلون قوما كأن وجوههم الوجاعة والمطرقة. وبه قال حدثنا الحكم بن نافع قال أخبرنا شعيب عن الزهري قال أخبرني سالم بن عبد الله أن عبد الله بن عمر رضي الله تعالى عنهما وعنهم قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول تقاتلكم اليهود فتسلقون عليهم حتى يقول الحجر يا مسلم هذا يهودي برائي فاقتله. وبه قال حدثنا قتيبة قال حدثنا سفيان عن عبد عن جابر عن أبي سعيد رضي الله تعالى عنه وعن النبي صلى الله عليه وسلم قال يأتي على الناس زمان يغزون فيقال لهم هل فيكم من صحب الرسول فيقولون نعم فيفتح عليهم ثم يغزون فيقال لهم هل فيكم من صحب الرسول صلى الله عليه وسلم فيقولون نعم فيفتح لهم. وبه قال حدثنا محمد بن الحكم قال أخبرنا النضر قال أخبرنا إسرائيل قال أخبرنا سعد الأنصاري قال أخبرنا محل بن خليفة عن عدي بن حاتم رضي الله تعالى عنه وعنه قال بين أنا عند النبي صلى الله عليه وسلم إذ أتاه رجل فشكا إليه الطاقة ثم جاءه آخر فشكا إليه سقط السبيل فقال يا عدي هل رأيت الحيرة؟ قلت لم أرها فأخبرت عنها. قال فإن قالت بك حياة لترين عينك ترحلون الحيرة حتى نطوف بالكعبة لئلا تخافوا أحدا إلا الله. قلت فيما بيني وبين نفسي فأين دعاء الفجر الذين قد سحروا البلاد ولكن قالت بك حياة لو تفتحن كنوز كسرى. قلت كسرى بن هرمز قالت كسرى بن هرمز ولئن قالت بك حياة لترين الرجل يخرج بالأكفه من ذهب أو فضة يخلو من يقبله منه فلا يجد أحدا يقبله منه ولا يلقين الله أحدكم يوم يلقاه وليس بينه وبينه ترجمان يترجم له فليقولن له ألم أبعث إليك رسولا فيبلغك فيقول بلى فيقول ألم أعطك مالا ولدا وأقبل عليك فيقول بلى فينظر عن يمينه فلا يرى إلا جهنم وينظر عن يساره فلا يرى إلا جهنم. قال عدي رضي الله تعالى عنه سمعت النبي صلى الله عليه وسلم يقول اتقوا النار ولو بشق تمرة ومن لم يجد شق تمرة فبكلمة طيبة. یہ حضرت عدی بن حاتم رضی اللہ تعالیٰ عنہ کی حدیث ہے. اس میں کئی احادیث ان کے حوالے سے امام بخاری نے روایت کی ہیں. ان میں جو پہلی حدیث یہ ہے وہ فرماتے ہیں کہ بینا عند النبی صلی اللہ علیہ وسلم اذ اتاه رجل. میں حضور کے بعد بیٹھا تھا ایک شخص آیا فشکا الیہ الفاقہ. اس نے فقر و فاقے کی شکایت کی کہ لوگ جو ہے فقر و فاقے میں مبتلا ہیں. ثم جاءه آخر فشکا الیہ قطع السبیل. ایک اور آیا اس نے کہا کہ ٹانکے بہت پڑ رہے ہیں. فقال یا عدی حضور صلی اللہ علیہ وسلم نے مجھ سے فرمایا کہ عدی هل رأيت الحیرہ؟ کیا تم نے حیرہ دیکھا ہے؟ حیرہ عراق کا ایک مشہور شہر تھا جہاں ان کے بادشاہوں کے محلات تھے. قلت لم ارہا فقد انبئت عنہا. تو میں دیکھا تو نہیں لیکن مجھے اس کی خبر ملی ہے. قال حضور نے فرمایا فإن طالت بك حیاۃ اگر تمہاری عمر لمبی ہوئی لترین بعینک تم دیکھو گے کہ ایک سفر کرنے والی عورت ترحل من الحیرہ سے سفر کرے گی یہاں تک کہ آ کر بیت اللہ کعبے کا طواف کرے گی. لا تخافوا احدا الا اللہ. آج لوگ ڈاکے کی شکایت کر رہے ہیں کہ ایک امن کا زمانہ ایسا آنے والا ہے. قلت فمصیبہ بینی و نفسی. اور عبداللہ ابن حاتم کہتے ہیں کہ جب حضور اکرم صلی اللہ علیہ وسلم کی پیشین گوئی فرمائی کہ ایسا زمانہ آنے والا ہے امن و امان کا تو میں نے اپنے دل میں کہا کہ فأین دعاء الفجر. کہاں جائیں گے گنڈے بنو سعید الذین قد سحروا البلاد جنہوں نے ملک میں آگ لگائی ہوئی. مطلب یہ کہ اس وقت بنو سعید کے لوگ اسے دعاء سحرت کی دائر کی جمع ہے. دائر کہتے ہیں بدماش آدمی گنڈا آدمی لچا لفنگا اس کو کہتے ہیں دائر.
تو یہ صحیح کے غنڈے کہاں چلے جائیں گے کہ انہوں نے ملک میں آگ لگائی ہوئی ہے کہ ہر وقت وہ لوٹ مار کرتے رہتے ہیں. ولیکن کالت کا حیات الفتحن نہ کنوز الفطرہ، یہی فرمایا کہ جب تمہاری زندگی لمبی ہوئی تو فطرہ کے خزانے پتہ ہوں گے. کل تو کس طرح کی حرمت تاجر سے پوچھا کہ کسرا میں حرمت یہ ایران کا بادشاہ کالا کس طرح سے حرمت. ولیکن کالت کا حیات الرجل یخرج من عقبه من ذهب او فضة، سونا چاندی کا مٹھی بڑی ہوگی جب تم تلاش کرتا پھرے گا ایسے آدمی کو جو اسے لے لے قبول کر لے. بلا جی جو حضرت جبل ہو. اور یہ واقعہ پیش آیا حضرت عمر بن عبد العزیز کے زمانے میں. حضرت عمر بن عبد العزیز کے زمانے میں یہ صورتحال پیدا ہوئی کہ لوگ سونا چاندی لے کر صدقہ کرنا چاہتے تھے لیکن کوئی قبول کرنے والا ملتا نہیں. لَيَلْقَيَنَّ اللَّهَ أَحَدُكُمْ يَوْمَ يَلْقَاهُ وَلَيْسَ بَيْنَهُ وَبَيْنَهُ تَرْجُمَانٌ يُتَرْجِمُ لَهُ فَيَقُولُ لَهُ أَلَمْ أَبْعَثْ إِلَيْكَ رَسُولًا فَيُبَلِّغُكَ فَيَقُولُ بَلَى فَيَقُولُ أَلَمْ أُعْطِكَ مَالًا وَلَدًا وَأُنْزِلَ عَلَيْكَ فَيَقُولُ بَلَى فَيَنظُرُ عَنْ يَمِينِهِ فَلَا يَرَى إِلَّا جَهَنَّمَ وَيَنظُرُ عَنْ يَسَارِهِ فَلَا يَرَى إِلَّا جَهَنَّمَ. پھر فرمایا کہ جب یہ سنا کہ اتقوا النار ولو بشق تمرة فمن لم يجد شق تمرة فبكلمة طيبة. قال عدي فرأيت الزعينة ترتحل من حيلة حتى تطوف بالكعبة لا تخاف الكوكب. پھر میں نے منظر اپنے آنکھ سے دیکھی کہ عورت اسی طرح سے بڑھ کر رہی تھی. وكنت فيمن افتتح قبل الفطرة بغربة، اور میں ان لوگوں میں شامل تھا جو میں نے وہ قرآن پتہ کیے. ولئن قال لكم حياة لترون ما قال النبي صلى الله عليه وسلم ابو القاسم صلى الله عليه وسلم يخرج من عقب. تیسری بات جو آپ نے فرمائی کہ میں نے ابھی تک نہیں دیکھی لیکن اگر تمہاری زندگی دراز ہوئی تو تم بھی دیکھ لو گے. اور جیسے میں نے اس عمر بن عزیز کے زمانے میں لوگوں نے یہ بات دیکھی. وبه قال حدثنا عبد الله بن محمد قال حدثنا ابو عاصم قال اخبرنا قتادة بن بكر قال حدثنا ابو مجاهد قال حدثنا محل بن خليفة قال سمعت علي رضي الله تعالى عنه وعنه كنت عن النبي صلى الله عليه وسلم. وبه قال حدثنا سعيد بن سرحبيل قال حدثنا ليس عن يزيد عن ابي الخير عن عقبة بن عامر رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم انه خرج يوما فصلى على اهل مصر صلاته على المسجد ثم انصرف الى المنبر فقال اني فراتكم وانا شهيد عليكم بإذن والله لا انظر الى قومي الان واني قد اعطيت مفاتيح خزائن الارض واني والله ما اخاف من بعد ان تشركوا ولكن اخاف ان تنافسوا فيها. وبه قال حدثنا ابو نعيم قال حدثنا سعيد عن الزهري عن عروة عن أسامة رضي الله تعالى عنه وعنه قال اشرف النبي صلى الله عليه وسلم على قدوم من من الأرقام فقال هل ترون ما ارى اني ارى الفتنة تقع خلال بيوتكم مواقع القصر. وبه قال حدثنا ابو اليمان قال اخبرنا شعيب عن الزهري قال اخبرني عروة بن الزبير ان زينب بنت ابي سلمة رضي الله تعالى عنه حدثته ان ام حبيبة بنت ابي سفيان رضي الله تعالى عنهما حدثتها ان زينب بنت جحش رضي الله تعالى عنها عن النبي صلى الله عليه وسلم دخل عليها فزعا يقول لا اله الا الله ويل للعرب من سفر قد اقترب فتح اليوم من رسم ياجوج وماجوج مثل هذه وحلق باصبعه وبالتي تليها. فقالت زينب رضي الله تعالى عنها فقلت يا رسول الله انهلك وفينا الصالحون؟ قال نعم اذا كثر الخبث. وعن الزهري قال حدثتني هند بنت الحارث ان ام سلمة رضي الله تعالى عنها قالت استيقظ النبي صلى الله عليه وسلم فقال سبحان الله ماذا انزل من الخزائن وماذا انزل من الفتن. وبه قال حدثنا ابو نعيم قال حدثنا عبد الحميد بن ابي سلمة عن الماجشون عن عبد الرحمن بن ابي صعصع عن ابي عن سعيد الخدري رضي الله تعالى عنه وعنه قال لي اني اراك تحب الغنم وتتخذها فاصلح طعامها فاني سمعت النبي صلى الله عليه وسلم يقول ياتي على الناس زمان يكون الغنم فيه خير مال المسلم يتبع بها شعب الجبال وقال شعب الجبال في مواقع القبر يضر بدونه بدينه من الفتن. وبه قال حدثنا عن ابي الابيسي قال حدثنا ابراهيم عن طالب بن كيسان عن ابن شهاب عن ابن تجب وابن سلمة بن عبد الرحمن ان ابا هريرة رضي الله تعالى عنه قال رسول الله صلى الله عليه وسلم تكون فتن القاعد فيها خير من القائم والقائم فيها خير من الماشي والماشي فيها خير من الساعي. یہ بتانے کا منظور ہے کہ ایسے فتنے آئیں گے کہ جس میں انسان فتنے سے عملاً جتنا دور رہے اتنا بہتر. کھڑے ہونے والا بیٹھنے والا کھڑے ہونے والے سے بہتر, کھڑے ہونے والا چلنے والے سے بہتر, چلنے والا دوڑنے والے سے بہتر. جو من تشرف رہا یہ
جو شخص کہ اس کو جھانک کے بھی دیکھے گا تو وہ اسے کو چل لگے گا. اس سے بڑا وہ کتنے ہیں جہاں پر حق کو باطل واضح نہ ہو, اندھا جھنڈا, سمجھے نا, جس میں پتہ نہ ہو کون حق پر ہے کون باطل ہے, جیسے کہ آج کے ہنگامے ہوتے ہیں نا زیادہ تر, تو اندھا جھنڈا کی کوالٹیز میں فرمایا نہیں معلوم کون حق پر ہے کون باطل پر ہے. اس میں آدمی کو چاہیے کہ بالکل جیسے حدیث میں آیا کہ اپنے گھر کی ٹانگ بن جائے. فرمایا کہ اوتار اپنے دانت جو ہیں وہ توڑ ڈالو, تلواریں توڑ دو, گھروں کی ٹانگ بن جاؤ, کسی جگہ آگے نہ بڑھو, حصہ نہ لو. آج کل زیادہ تر جتنی لڑائیاں ہو رہی ہیں ہمارے یہاں ہنگامے ہوتے رہتے ہیں, وہ سب اسی میں داخل ہے. ومن وجد ملجأ معاذا فليحج وعن ابن شهاب قال حدثني ابو بكر بن عبد الرحمن بن خالد بن عبد الرحمن بن المطلع بن الاسود عنه خليل معاويه مثل حديث ابي هريره رضي الله تعالى عنه هذا الا ان ابا بكر يسجد من الصلاه صلاه من فاتته فكانما اوتر اهله وماله. وبه قال حدثنا محمد بن كثير قال اخبرنا سفيان بن الاعمش عن زيد بن وهب عن ابن مسعود رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال ستكون أسرة وأمور تنكرونها. قالوا يا رسول الله وما تأمرنا؟ قال تؤدون الحق الذي عليكم وتسألون الله الذي لكم. پہلے گزریا تھی, فرمایا کہ تم صبر سے کام لو, اللہ تعالیٰ سے مانگو اور جو حقوق تمہارے اوپر واجب ہے وہ ادا کرو. وبه قال حدثنا محمد بن عبد الرحيم قال حدثنا ابو معمر اسماعيل بن ابراهيم قال حدثنا ابو سامة قال حدثنا شعبة بن السياح عن ابي زرعة عن ابي هريرة رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم الحج يهلك الناس هذا الحج من قريش. اسی قریش کے قبیلے کے بارے میں فرمایا کہ قبیلہ بھی ہلاک کر ڈالے گا لوگوں کو. قالوا فما تأمرون؟ قال لو ان الناس اعتزلوهم. وقال محمود حدثنا ابو داود قال اخبرنا شعبة عن ابي السياح قال سمعت ابا زرعة قال حدثنا احمد بن محمد المكي قال حدثنا عبد بن يحيى بن سعيد الاموي عن جده قال كنت مع مروان ابي هريرة رضي الله تعالى عنه فسمعت ابا هريرة رضي الله تعالى عنه يقول سمعت الصادق المصدوق صلى الله عليه وسلم يقول على امتي على يدي ظلمة بن قريش. فقال مروان الظلمة قال ابو هريرة الفتان تبليغ بني فلان وبني فلان. آپ نے فرمایا تھا کہ قریش کے کچھ لونڈوں کے ہاتھوں میں میری امت کی ہلاکت ہوگی. تو ابو ہریرہ کہتے ہیں اگر تم کہو تو میں نام بھی لے دوں. کیونکہ جو تفصیل یہ کی گئی ہے کہ جو اس زمانے میں لونڈے تھے, نوجوان تھے, ان کو حکومتیں مل گئی, یزید تھا, زیاد بن ابی سفیان تھا وغیرہ وغیرہ, تو شاید وہ مراد ہے. اللہ وبه قال حدثنا يحيى بن موسى قال حدثنا الوليد قال حدثني ابن جابر قال حدثني مسلم بن عبيد الله الحضرمي قال حدثني ابو الجسر الخولاني انه سمع حذيفة بن اليمان رضي الله تعالى عنهما يقول كان الناس يسألون رسول الله صلى الله عليه وسلم عن الخير وكنت اسأل عن الشر مخافة ان يدركني فقلت يا رسول الله انا كنا في جاهلية وشر فجاءنا الله بهذا الخير فهل بعد هذا الخير من شر؟ قال نعم. قلت وهل بعد ذلك الشر من خير؟ قال نعم. وفيه دخل. قلت وما دخلوا؟ قال قوم يهدون بغير هدي تعرف منهم ما تنكر. قلت يا رسول الله فهل بعد ذلك الخير من شر؟ قال نعم دعاء على ابواب جهنم من اجابهم اليها قذفوه فيها. قلت يا رسول الله صفهم لنا. فقال هم من جلدتنا ويتكلمون بألسنتنا. قلت فما تأمرني ان ادركني ذلك؟ قال تلزم جماعة المسلمين وإمامهم. قلت فإن لم يكن لهم جماعة فلا إمام. قال فاعتزل تلك الفرق كلها ولو استعوذ في أصل الشجرة حتى يدركك الموت وأنت على ذلك. جو گزر گئی ہے نا وہی ہے نا پہلے. وبه قال حدثنا محمد بن المثنى قال حدثنا يحيى بن سعيد بن اسماعيل قال حدثني زيد بن حذيفة رضي الله تعالى عنه قال تعلم هذا الخير وتعلم الشر. وبه قال حدثنا حكم بن نافع قال اخبرنا شعيب بن الزهري قال اخبرني ابو سلمة بن عبد الرحمن ان ابا هريرة رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم لا تقوم الساعة حتى تقتتل فئتان تعراهما واحدة. وبه قال حدثنا عبد الله بن محمد قال اخبرنا عبد الرزاق قال اخبرنا معمر عن حمام بن ابي هريرة رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال
لا تقوم الساعة حتى تختزل فئتان وتكون بينهما مقتلة عظيمة دعواهما واحدة ولا تقوم الساعة حتى يبعث دجالون كذابون قريبا من 30 كلهم يزعم أنه رسول الله. بس میرے خیال میں صلی اللہ تعالیٰ علیہ وسلم